سلام علیکم۔ رئیس، سلام علیکم۔ مرد، سلام علیکم۔ کئے؟ تو ئے؟ وے تو۔ من واب، بلے شپا واب لوگا نہ واپسے۔ ادا ما واب کہ مردمان کاری شر کنے، تو شپرو واب ئے۔ بلے مردم نیے، مردم نیے، مردم بیان۔ مردم کائیں گندے تو واب ئے روان۔ ہاں، من وت مردم کو وت کرا تر پاد کن۔ مردم جورا تر پاد کن، تو رئیس ئے۔ تو شم احترام یہ۔ ہاں، رئیس ئے، نہیں، بس رئیس ئے تو۔ بے کار نہ وقت دوش چوکا من واپس کن، ایشتا سچکیں شپا۔ اے تو شم سر پاد کن، ایک بار سر تر چی نہیں واپس گو۔ گریوان۔ گریوان، تو نے سر سر کتا دو گریوان۔ نہ، باز چوک نہ، 14۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سر کم کن۔ ہاو، 14 چوک۔ سر کم کن، سر۔ ہاو، شپا سچی کار کیر نہ ہم شیر کن واپس کن۔ ایلن روچم من ادا سری ایر کن، ادا تاو من نہ ایلن۔ ما واب کو کاریا تر مردمی حال دیوں پیدا گا، ہم برزش پیدا گا، تو ادا واب تر حال مدیوں کانتے۔ پیدا گا، برزش چنا۔ تو زانے، من تنی دوم شورا نتکو، منی اول چاکرے من شورا من نزانم، یہ برزا چٹیں بکاں، تو جہلا چٹیں بکاں، یا چطور کناں، بلے انشاءاللہ خیر بی، ما گیشتر می زمینان ٹوٹلاں۔ گڑا ما اور چی واسطہ است کو؟ ما میا نا، تو یا چکری آل بدیو، تر سر سوج بکنو۔ نا، تو یا چکری پیسرا شورا تی کہ تو زانے۔ من وڑی زانو نا۔ تو وڑی نزانے تی مال واب۔ تو منا وڑی گوشان کن گو۔ وڑا من ترا ہمیشہ آتکن گوشان کہ مردم پیدا گا آمادگیری بکن تو۔ بس تو چوٹتگ ئے۔ تو ٹیٹ کن۔ من رو میتگا جانی شودم۔ بلے آو سارا وقت رہ گئی، وشی گپ۔ من رو جانی شودم۔ نہ، نہ، شر نہیں، شر نہیں۔ ارے تو بلے مردمی چیز ما نشتگو مردم کایا۔ جلدی بیا کہ مردم راستگا، پیدا گا نزدیک کن۔ بس شر، شر۔ او جلدی بدیر مکہ قربان۔ ہاں، جان پہ، پدا اتکے۔ ہاں۔ ہاں، جان پہ۔ پدا اتکے، واجہ جان پہ لاز پدا۔ ہمانگو گنشی، جان ٹیل سیاہ، کو پاگا دگرانی کا۔ بلکے جان ٹیل، بلکے، بری چکر چیزاں بیجا، بلکے۔ ہاں، جان ٹیل۔ بچے لوگ منا، بچو۔ کجا؟ ترا چکار کجا؟ آ، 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 ہما دیری جان ٹیل پیدا گئی۔ داستا واجہ جان، کلیان بچی۔ سلام علیکم واجہ۔ سلام۔ جوڑے واجہ، جوڑے۔ جوڑے، بابا، تیار ہے۔ شکر الحمدللہ، شمئے وشی و نرسیں، بل ہمش سائی پہ اللہ میلہ کاشگاہیں۔ ابو واجہ، بانکو چنین یک واجہ۔ اچھے والا رنگ۔ ہلو۔ شر، شر، شر۔ بچا منی درستیں زندگی ہست نیست ہمے گوشی توکا انت۔ رو۔ چہ سک سنبھال سک۔ منی ہست نیست زندگی ہمے گوشی انت۔ آو، آو۔ آو، بالکل، بالکل، آو۔ بچا سنبھال سک۔ آو، خیر ہے۔ وش۔ جی واجہ۔ واجہ ما آتکگیں پدا پہ مہرے، پہ سائن امضای کار کسا، بلے شما سر و ندیے نگبہ سر۔ منی ہم آیاں انگا یہ تو پسل لوٹے، گوک لوٹے، ہوشتک لوٹے، منا چکی، منی کار شاید کہ من غریب یوں، تر اللہ ہے یہ، تر ثواب رسی، تر قیامت گرار نہ کرو، تی مال مت دنیا ہے، و این چہ پسائی دکان بنائی ہوٹل تو آرت تر بس ندی انگا۔ بابا جان، بے پسا نبی، تو سرپد نبی برا۔ نیک بسر، ہر چی دلاری۔ پس یہ دی وقت بلوچ مچا پس نپس، مچ بچ، بلے ہلار بما۔ نگوشت کہ چی بنا ترا یہ دلو دلو۔ واجہ تیری مسا کنو۔ میں سب کنو۔ تو چی شہران آمدن، نیک بسر ما حرام کار کرے۔ جب سیل کا کار شہر نبن۔ تو نے حرام نہ وگری حرام۔ مردم کار شہر کرے حرام۔ افسوس، افسوس کہ مردم درستاں پاس مارا بدیاں، ترا ہچ نہیں نگبا۔ افسوسی گپے گندے۔ قال واجہ مولانا عبداللہ پیشینی صاحب ہے گا، افسوس کہ دنیا آخر۔ نوکیں علامہ ظاہر ہے۔ مرچی چہ زیکا گنتر ہے۔ ہر کس کہ زرنگ و مالور ہے۔ اور میر درم سر دفتر ہے، چیز من شر یاد نہیں۔ میر سر درم سر دفتر ہے، نزانم میر و امیر و افسر ہے، دوئی ہوں جہان را باور۔ ما بزن تی آرامار بیتے ہاں، ما تی دروگان بیتے ہاں، دل بچے دار بلندا، لکہ بچے بلندا۔ یہ شرم۔ میں کاروالا نہیں جنک، تو نزانے یہ کئے؟ یہ کئے؟ چی قومی؟ تو زانے چی قومی؟ چی کجا قومی؟ نیک بسر تو جتا لت بار کتا تمہار۔ ہر کام ببی، پہ من واسطہ دگری نیستی۔ وہدے کہ پلینڈ تئی چاوشیں حرام وار کہ سجے مہلوک زندگی آرتا پہ وت بان بلڈنگ ہم واسطہ ادا یہ ہوٹل پاک کتا۔ ورگ جاہ، ورگ چرگ، من پیشن لاپا پدا۔ تو شرین یہ واجہ مولا عبداللہ صاحب ملک قولی گوں۔ ادا ہر یکی بد پہ حق بیتا کہ آ زندگا کسیا ہلوی سیران سر جنگ کو حرام ہے۔ مرچی آتکا بان بلڈنگ پر بان بدل من آگے دیگه پاترا پہ نہ کہ واجہ چکاؤں گے۔ چه زمین در چاو کہ چلو چکاؤں پیش رو منا۔ واجہ درشاد پاک منی واسطہ گوشتن، شما واسطہ نہ گوشتن؟ بلے واجہ، گلو مدی، من منی واسطہ ہی گوشتا۔ گوشتی کہ آ کہ نزور و بے کسیں، کم دسترس و چیئیں، بے طاقت و کم دسترسیں، مظلوم و وار و بے وسیں، آ کہ تمیں گورکان دپا مثل پسیں۔ تو سرگوستا مردکا، زانتی راسترو، تو من کو گوشے۔ ہاں۔ نی تو شر بلد ئے۔ گورک زان تہنا ہوٹل راستر ببی، زان یہ دگہ ہر چی کہ گرستری گورک کار کنه، گورک پشنگ نبی۔ اور یہ خیر گوشتہ مولا عبداللہ بنی آدم گوشتگا کہ گورک سپتاں، گورک ڈولایاں۔ چون کہ تبی نا، چون میں ڈولے مظلوم، مظلوم، کار کسی کو مچ پسائے گا یہ گورک تہنا نہ کہ تن ترکا۔ ہمیں ڈولا اپنی زندگی برباد ہے، یک چٹی واسطہ ما آرتا ہمدا پہ یک موری و امضایی ما کپتگوں، من پسند تا گورک، من نہ شر، نہ من ہے۔ مرد تو منی را بابر سرپد نہ بئے۔ من ہبر سرپد گوں۔ منی کاگدا برابر امضا مہر کن۔ یہ منی سردار ہے۔ یہ چوک نام منی سردار ہے۔ سردار منی گو تئی سجے انتکان سردار بی روچی۔ اگه ایشی شرط مانی تو برابر بی۔ اگه کارتان برابر بکنه، مشمه آیوکی چیانی، آیوکی وحدان سازوک و ساچوک ہمیشہ۔ یہ منی چوک سنجر۔ نامان گوشوں، باند روچ یاد کن مزن بر، رندا ہمیں گپاں کان چمان سوچوں۔ یہ ایشی نام سلاح ہے۔ یہ ہم سلاح ہے، وتی سرا پانگ بیت۔ نی من ترا گوشتا، کاران کنے، بکنے، نکنے، گڑا من ماحل بگوش، من دیگه چارگی پتا بساز۔ بچا سردار و سنجد من نزانو۔ بچا تا کجا روچ واسطہ داشتگے؟ برا من بیار۔ برو بیار در پہ ڈنڈا۔ شر واجہ، شر، شر، شر۔ یہ منی اول شہمات، تی پلین سواد چندہ چہ للڑان و ڈیگ وران و کنان تو شو ڈنڈا۔ اگر دومیک بلاکتیں، ماچ کسی دگنیا نگہ درات کرتا۔ انی رو کاری تی، تر گوشیت گوں کہ چطوریں للری یا نہ للری۔ انی رو، صبر کن تو۔ چاریں باری۔ واجہ، یک کجیں شوہاز دم من نگندوں۔ اچھا دلو، ترے شامات انچو ادا اوشتگ تو بلے گولا نگندے؟ پشت مو پیدا۔ صبر، صبر مو پیدا۔ بچا منی دوستیں زندگی ہست نیست ہمیں گوشی توکا۔ رو۔ چہ سک سنبال سک۔ منی ہست نیست زندگی ہمیں گوشی۔ یہ بلائیں گولا تو نگندے، کجا ایر کتا میں پسر۔ تو نگندے بلائیں گولا نگندے، کجا ایر کتا، 3 سال چارہ کرتا رہے، ایک چسا گولا در گرفتا نگندے، بلائیں دود۔ مصیبتاں توکا دور داتن شما۔ من ترا گوشم تو منی یہ مہرا جنہ انہ۔ مہر مہر نی، ادا مہر مہر جنہ کن۔ بچہ ہنچے کارے کنم پشیمان بے و منی دست پادان کپے۔ کایا منی لوگا جست کنه منی کاغذ کجام بیاره کہ منی مہر جنو من اشتاپ مردم۔ نہ، ہیچ پشیمان نہ بو، ہیچ پشیمان نہ بو۔ نہ جنو تو مہر۔ جواب ہے ترا۔ من جواب ہے؟ ہاں، جواب ہے ترا۔ رندا کایا منی پاد موزگان چوک ہے۔ منی چنگ جن ڈومبان سوالی بے۔ ہاں، منی یہ پولیاں چمپلاں من سرا دارا، گڑا بلکہ من گاج کور دپے گلاں۔ اگر چہ نلیگاں من ترا پہ جاک گلیناں۔ ترا جواب ہے، ترا جواب ہے، باز ہبر مکن، برو ترا۔ شت کنے۔ برو۔ اگر من ترا گوگا دعوت کائے، منی وتی لوگ دپا منی مہرا زیرے، منی کاگدا مہر جنے، تو چی گوشے؟ ما بے تی کاگدا مہر نہ جنوں، بے۔ نہ جنے؟ ترا جواب ہے۔ بلے منی حق کہ تو شم بجنے، منا پاس نہیں کہ من ترا بدیوں۔ او شمبکا، لاٹیگا، فلانیا ترا ہر ہوشتر و پس یہ دگر آدگہ داتا، آہاں بیتا، منا نی مار من سرا کپ، یہ چوکل کونگی بچا، یہ بزگا، منی ہنی محلہ، منی کاغذ کو مور پیر بچا، پشیمان نبے۔ بابا مور من نہ جنوں، پاس، پاس، او پس کارے مور جنوں، پس نیارے، او تی را۔ شت کنے واجہ۔ یک بسر، منی برات، منی سونٹو، منی چمرو، منی دل سہبر جگر ٹوکر، من ترا بنی آدم ڈولا گوشگاں، بلوچی، براتی، محلہ یہ کارو کو منی دا بکن، دا روچی کائے منی لوگ دپا من ترا پیٹی آپ بدیوں۔ من گوشاں کہ تب بچا آت منی لوگ دپا، یہ شگان مجنوں۔ من گوشاں تو پرچہ منی لوگ دپا نی چی کنے؟ گوش من وت کایاں ہمودا، رندا یہ شگان منی گی کہ من تگی جنوں۔ محلہ منی کار کو بکن، شر کلکے زدہ پہ براتی، رندا یہ شگان ترا پہ متر۔ محلہ من ترا گوشتا، رندا و دستان و یہ کاغذ کو من جزیرہ کو کاغذ و دا آتی نا، میارا کلکے زدہ چی وتی پولی کیسہ بدر کنے، جنائیے، دگہ گوبی ہم نہ کرے پہ دوستی و براتی، نی روتی لوگا۔ نی ادا مور جنکا نی۔ برو ترا۔ برو شت کنے۔ بچا پشیمان بے۔ من ہیچ پشیمان نہ۔ من ترا ہیچ پشیمان نہ۔ شت کنے، برو ترا۔ برو۔ رندا نفس پلانی پلان قوم ہے۔ تو جتا چطور کانی کتا۔ مرچی تباہ ہو جتا۔ بلے باندروچ ہمیں مورا کارا منی دست دے۔ من ترا حال داتا۔ من مور نہ جنوں، من ترا گوشتا، مور نہ جنوں، نہ جنوں، نہ جنوں، ترا جواب ہے۔ بچہ سردار، سنجر، سلا۔ پادر رنگے۔ چلو، برو، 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 شت کنے، برو۔ سوب گینے میں سروش برتا۔ کائے، تمنی لوگ دا کائے۔ برو، برو، برو۔ سروش میں نمبر درا۔ بچہ، اسی سر چوک درا، زیرو چوک درا۔ اسے دو درا۔ درا۔ یہ شہر یہ واجبی۔ ترشکر کائے، درا برو۔ بچہ، برو، جلدی برو۔ سلام۔ ٹھیک ہے، برو۔ برو۔ ٹھیکا۔ واجہ چوک بھائی۔ اچھا، چوک بھائی۔ کوایا تا انشاءاللہ۔ من دست بھائی، وہ گلی پودا پر نہ۔ چاروں پر۔ چا برو، برو۔ تی شومیں دل، تر کلام بگی۔ تئی گولا مرچی گار نکتے، میں شادی دار دیں یہ چیز تگا یہ آزاد۔ واجہ، یہ مردمان عقل دیو تو لٹن ورک ما، سا۔ تر کلام بگی۔ تو نوکی زام جنے میں واسطے کوپا کوپے۔ یہ گولا در گپت کو۔ شومیں نفس۔ منی ہوش کارم۔ ترا کلام بگی۔ نند، نند۔ دم وتی بہر من باز کناں، وتی سجہیں راز و زندگی بزاں ایشی تو کائیں۔ من گوانکو چیز کہ ما دوز نہ انچو۔ ما دوز نہ، راست گوشے۔ بلے مرچی ما یا دوزی یا لوٹوں عذاب بدیوں۔ یہ گوانکو ما پہ دوزی نہ زورتا۔ یہ گوانکو من چیز کو، تو بیچارہ انگا واہ ہاں صحیح نہ کہ من یہ گوانکو چیز کو۔ رندا دا صحیح بی، رندا شر رزاں کہ منی گوانکو منی سجہیں زندگی کئی دستا کپتا۔ گڑا آ روچی و مجبور بی نگندے من بازیں پاترا پیدا، من چہ اشیا گفت آتوں۔ نہ دزوں یہ پدی دیوں، بلے یہ عددی شوقین دے۔ تو بس گوہدا، ہاں، بچار تو باریں دوست تئی پتے یا آ واجہ وتی۔ ہاں، یہ دوزی نہ کولی۔ یہ کار شری ہے، وتی کہ دگران کار شری واسطہ من یہ کار کتا۔ نہ کتا کہ من دوزی کتا۔ رشتہ زانت من چہ سرپد بیتا؟ من چو اللہ کاراں و حیر کن۔ مارا بازی مشکلی ہم زندگی توکا۔ اگہ ایشی ما بہا بکنوں، مئے زندگی ہر شر نبی۔ ایشی ما ہنچیں ڈولے کنوں کہ مردکو جند یا سائیکل بی پتی واسطہ بیا۔ او، ودی کشاں سوار بی۔ گڑا وت سالا بس بچار یہ کشتری۔ پر چطور کنوں، یہ مردکو سک داد کنوں۔ سائیکل وت کاری پرتو۔ گاڑی، موتوری، بالیگے بلوٹے کاری وادی۔ انگا وت صحیح نہ کہ چی چیز لاڑوک، راز و رمز رو منا گونا من کیسگایاں۔ مردکو سائیکل نہ، اگہ من بلوٹوں، او موتوری ہم بی پتو، بالیگی ہم بی۔ تو بس سیلا چار من چو کارا، اللہ و گوان۔ لوگ بانک، لوگ بانک ہیں گوانک جنگے، چی یعنی مت کئی؟ چی گوٹی بجنو کہ الو۔ سلام علیک، منی دلبر، منی سونٹوک، منی دل سیبر، جگر ٹوکر، جوڑے تو ڈاڈ شر جوڑے۔ منی گوٹ، من کول لگا گپت، منی گوٹ ماچی ٹگل تدگری۔ ہاں۔ تو لوگ بانک پل ہے، منی دلبر ہے، منی سونٹوک ہے، منی چمانی روک ہے، رند تر گوشوں۔ اپو چی بیاروں پتو؟ نہ، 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 ترا نہ گوشوں، پہ ہل ہل لوٹوں۔ منی گوٹ پہ دگری، پتو شما کول لگا گپتا نا۔ منی گوٹ دگری، اصل منی گوٹ نزانو۔ منی گوٹ پورا مرچی ہیرتکیں ریگ ما۔ کولگی نے کاری کپتا، نزانو ہمیں کڑوانائیں، پروانائیں چی کپتا۔ ہاں، ہاں، گوٹ زانے، گوٹ ٹگلی بنی آدمان جند ٹگل، رنگ ٹگل، میں گوٹ تی شتا۔ جنین بنے بچاریا۔ ما ہمیں نزدیکانو، نزدیکانو۔ ہاں، بس۔ چی بیارم؟ چرے، چرے، کارم، کارم۔ آئی ہم کارم۔ بینڈا، ٹماٹو۔ ہاں۔ کاروں، کاروں، منی چمروک، دیدگ، دل سیبر، منی جگر ٹوکر، پہ تئی واسطہ من نیاروں، کئی واسطہ کاروں؟ منی کندگ ہوں دگرا؟ گوٹ رو، مردم شکل ہوں ٹگلی دگری دیدنی۔ آہا، شر۔ نہ کارون، نزدیک ہمیں۔ برابر، برابر۔ پہ چمو، سر چمو۔ منتوار، منتوار۔ شر، شر، وش، وش، اللہ بابا۔ ہاں۔ آب لیمبو، چی ہیں؟ I love you۔ وش، وش، وش۔ ہاں، وشیں، بیوٹیفل۔ بچہ سلا، سنجر، سردار۔ میں شما دم پور دینگی، برے پالو ہمیں ربے۔ برے مچکا۔ اے۔ الان گوانکو کیسه کنم۔ ہاں، برے۔ برے، اینگو، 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 را، اینگو، رے۔ شموشتا؟ دم پور دین، تو چونه کنی؟ پشتارانه یک بسته۔ برے سلا۔ سنجر، برات بار مسلمان۔ سردار، شاباش، شریں چکاں۔ اللہ داتگیں اگہ۔ اے بچہ سردار، سردار کی زی سلاح و سنجرا برو لوگا۔ ہم کو ما پدا کایوں زی شریں۔ ہاں، برے لوگا۔ برے ہاتھ، برے ہاتھ۔ بچہ برے، سلاح۔ برو، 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 برو۔ برے نا۔ او شیرین خدا۔ لوگ بانک۔ الو، آب لیمبو چیئے؟ I love you۔ ہاں۔ کاروں، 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 کاروں۔ آیا کاروں گوں۔ دلبر، سمجھو۔ شر نے۔ دیت کو، دین ہمیں ہمیں۔ مقصد منی گوٹ شتا، نیک باسر منا کول لگے، منی گوٹ دگہ رنگے، منی گوٹ شتا۔ ہاں، ہاں۔ بس شر، شر کاروں۔ ہنی وش، پس تری کاروں، وش، وش، وش۔ سلام علیکم۔ وعلیکم السلام، واجہ آداب۔ یا اللہ، می واجہ جوڑ ہے، تو ڈاڈ ہے، شر جوڑ ہے، کمپاؤنڈ ہے، تیار ہے، شر جوڑ ہے۔ سر پٹ ہے مشو؟ ما اے آرام ہے، میٹنگ ہے، آرام ہے، نی ما آٹک تاو مرچی انگو۔ ما مرچی پیسر چیا کہ ما ترا جوڑی ڈاڈی و یہ دیگہ تیار جوڑی ہم بکنم، من جوز کن کہ تو چی کتا؟ چی کتا بارے؟ ما یہ ہنچین ٹیپ پہ جتا کہ کسا نہ کتا پیسر۔ چی کتا تو؟ تو مہناز یک شہداد شعر اش کتا؟ آوا۔ مہناز گوشی من ہنچین کاری کناں کہ کسا نہ کرتا پیسرا۔ من مرچی ہنچین کاری کتا کہ کسا نہ کتا پیسرا۔ چی کتا تو گڑا مارا بگوشی؟ چوے ترے نہ گوشن دا منا مستاگی چیزی نہ، وش خبری ہے یہ۔ آو، مستاگی تر دیاں تو بگوشی۔ بس منا بند مستاگی ہے، من مرچی سیٹ گنگ گزاری ہنچین کاری زوال کتا۔ ہنچیں کارے زوال کتا، داں زندگ ایں۔ او منی دست پاداں بچوکی، اگہ من سر بدیاں، گڑا دگنیا چہ من منت وار بی۔ شرمنگزار ہے۔ آئی سرجمیں زندگی راز، سرجمیں زندگی من دوستگ من یہ راستی کشی کسے۔ راز، آئی راز زانو کجا ہیں؟ یہ گانکو پجا کر۔ آؤ۔ یہ سیاہ گانگدار ہے۔ من پترتوں کو دپان وقت گوشتے کہ، گوشتے منی سجہیں زندگی راز و یہ دگر آ دگر ہر چی کہ ہست نیست، ہمیں گوانکو توکا۔ یہ گوانکو من پہ یک ڈولے و اللہ قسمت ہم چکو کہ منی دستا کپت و من جا پہ کیسگا آتکوں ہمدا۔ نہ، نہ، نہ۔ اناں چو نہ۔ اشیا ہزار راز ما پیشاں بس موا بزانوں۔ بلے اگہ جاگ یک گرز بی، گڑا من چہ تو گوشوں کہ یہ جاگا چطور بکنے کہ دانکہ سیاہ گنگزار بیا منی تی دست پاداں بکپی۔ زانے چطوریں؟ ہاں۔ من گوانڈوے بی۔ ہاں۔ شناسنامہ سجل باریگا۔ ہاں۔ من اشتے برو ہمدا ہمشکر امضائے گر۔ ما شتوں چیا منا سوتے دا، برو بیا، برو داں من دانے گپتی۔ دان کہ ما دا علتی نی امضائی کو۔ نی تو بل من چاروں۔ ایشی ترا دانے گے۔ ہاں۔ منا گوشی پسے بیار۔ ہاں۔ من گو پس و نپس، مچ و بس۔ بی یہ گوانڈلکیں چوکانگی بچار۔ ہر کود کو سری ندا۔ من گو تو منا بچار۔ منی جنڈیں کوٹا چلینا بچار۔ منی چمپل منی پادان بچار۔ پلکا بارت من یہ بندو پادے۔ من اصل شہری چمپلی پادے کہ تا چما پس گرے۔ بلے سری ندات و ندات و ندات کہ ندات۔ بزاں یہ ہر کس دا لالچی لبی مگی۔ یہ سر ندات۔ مرچی شریں۔ نی منی کہ تی دست پاداں اگہ نکپ، گڑا بزاں بئیں۔ گڑا من نہ ہوں واجہ آزات۔ پولا سوگات۔ ایشی کوگلیں، ایشی من تو پاک کت کنے۔ ایشی کوگل نہیں۔ وای۔ ہچ پنی۔ اللہ ہمنا ترا داتا۔ کار ہم بلوچان داشی مارا پیرا داتا کہ پیغمبری پامگی۔ نی مرچی منی کہ تی ہیش۔ بلے بس دستا دا میار۔ کہ من دا شر چاروں بر چیمان چیمان، بلے اگہ گہڈ بیتون جاگاہی کار کسے ویگا، ہاں۔ منی کار پہ گرہن یا کار گڑا گوک پاک کنی کہ چتا یا مدد کی۔ نا، بے میار، ما ایشی یک دانی جایا 10 دان گروں۔ یک دانی من دا چه مرگ ہم کریم نکتا۔ بس نی دست ما چکن کار کسے ویگا۔ ہاں۔ انشاءاللہ دگہ بری ہاں۔ دوزمات، ہاں۔ تیگ بچ نکن۔ اے من زنگ ورگ بانک کن۔ لوگ بانو، چیا مار خوش دی، ہرچی، ہرچی۔ یہ من جواب داتا نہ۔ ہرچی وانگی کہ ہم ہوئی ہے کہ من گوشت من کولگا گپتن گوشت دیگه۔ وعلیک سلام۔ چمروک۔ شکر الحمدللہ۔ چیے دو چے گجے؟ شر ایشاں کاروں گو پتہ۔ بعد کاروں منی گوٹ ہمیشہ نی گوٹ چطور کنه؟ گوٹ شتا، گوٹ من کلگا سوتے دا۔ من مرچی دیر کتا، من قضا کے کپتا تر کار نی۔ کایوں، کایوں، من ہنی کایوں۔ بل نیک بختا تو چچو رینگ جنه می حلڑی جان؟ شر، شر، شر۔ ہنی ما کم کہ مردمے دیما نشتگم گپ کنوں، گڑا پشتی گڑا پدا بانک جنم سر وار۔ منتوار۔ چمروک ہے، تو منی دل پول ہے۔ تی گپ سر چم، منتوار۔ سرا چہ پادان پنچ۔ منتوار۔ واشے؟ اللہ بارک۔ کم بس شون بندی نکن ما۔ مردمون جنینان گوما ہبر کنگ۔ چیستی ماتا دروگ چینا۔ من چارم بارے جنین تی چو لب لال منتا۔ دگہ چی چہ دروگ بستا جنین گوما لوٹوں یہ ڈولے کن چی گوشوں۔ رندا ہرچی بی انشاءاللہ۔ مرچی، مرچی واجہ گنگزار انگری نہ۔ چونکہ 12 لاپا امروز تو کا۔ لذت یہ تئی دستا کپتا یہ گربات بات ہیں شو یہ۔ ہنچوشی جنت، ہنچوشی ہلڑی ہیں جنین۔ کم چی گوشی مردم؟ گپے من شو زنگ جان۔ زنگ، ضد زنگ، زنبا، تو ہر چی کہ ہستی جان کن با۔ چوشے۔ گوانکو پدا جن بند کن۔ بند کن۔ بند کن۔ بند کن۔ بند۔ بند۔ منت۔ تو چی ورائے گڑا؟ پیپسی، جوسی، تو مستاگی لوٹے جوسی؟ ما مستاگی، تئی چنچو پاس اشیا پہ؟ منی پاس نہ برت، دانے۔ دانے برتگے۔ ہاں۔ تا من 50 کیلوے۔ ہمیں دان اگہ ما چاہیے پاگے منی دے۔ ما 10 دان سے واپس۔ غریبی من دان نی۔ یکے دان پاگے رو پر ترا بدی، گڑا منا فائدہ رسی۔ دوی گرو۔ ہاں، دوی گر، یکی تئی، یکی منی۔ دو گر، نہ، چار گر۔ ہاں، چار۔ دو تئی، دو منی۔ ہاں، گڑا برابر۔ بلے بس الکاپی راست شی تو کا درے۔ ہاں۔ ہاں، ترا گڑا کار نی۔ ہاں۔ اشی کپت دست واجہ آزاد پل، پل سوگاتی نا۔ ہاں۔ دوست چمریوکیں یا کل ملوکیں نا۔ ترا کار نی، بس منت وار۔ چارے۔ نی بیا من تا ہوری پات ہوری۔ ہاں، نی چار۔ نی چار۔ بیا، نزدیک تر۔ بیا، بیا کہ اللہ داتگی، بیا۔ واجہ آپ۔ بچے ترا سیلی عادتی ہا۔ شر تو کار والا ہے منی۔ کپتگئے اودا تو گنگزار دکانا، حقوق چہ منا گرگائے، درائیں روچ کاراں تو گنگزار ایگاں کنئے۔ یہ چہ عادتاں شر ترا گوانا؟ واجہ ما اشتو کنوں۔ واجہ منی ہرچ باز نہیں، من دو جاگہ کار نہیں۔ بابا ترا نئے جنینے، نئے چوکی، نئے زندگی، واجہ منی ہرچ باز ہے، منا دو جاگہ کار کنگ لوٹی۔ ترا ہمیں یکے جاگہ بس ہے۔ واجہ، من پہلی بے جنیں مردمے آں۔ پہ منی ہرچ ہزار جن والائیں مردم گیشتر۔ داب چہ یا اللہ، ہزار جنیں ہرچ والا تئی کار گیشتر۔ یا اللہ۔ یا اللہ۔ چو کہ یہ گنگزارا من گندوں، گنگزار ترا ہاک نہ داں۔ یہ گنگزار انچی شومی ہے کہ تو ہمشی رندا کپتگا ترا پول داں۔ توبہ ہے من اللہ کرا۔ زر نہ داں، ورگ مفتی ہیں واجہ۔ بچہ دلو، دو سو پیغمبرا نہ رستا۔ یا من کرا کار کنئے، یا شومی گنگزار دکانا کار کنئے۔ دو جاگہ نہ بی۔ واجہ یکی رندا بل باز، یکی ما من بار کن۔ یا ما دو ماہ نہ بی، یکی ما یکی ما من بار کن با۔ اے گنگزار نزدیک کنا۔ ما ترا بل تو پدا گنگزار پانے۔ نہ، نہ، یکی ما من بل۔ یالا۔ بفرما واجہ۔ جوڑے واجہ۔ جوڑے ڈاڈا۔ وہ ہے ٹھنڈ ہے۔ جوڑے واجہ ڈاڈا۔ ڈاڈا شر، جوڑے شر، ڈاڈا۔ واجہ سیٹ صوبہ تے۔ اوہ ہو ہو ہو۔ پدا، پدا، پدا۔ ہاں، ہاں۔ پدا، پدا، پدا۔ چوکیا میں اشتا؟ نہ، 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 ہاں، ہاں۔ بنے جالا، بنے جالا، بنے۔ شان اسپرینگ، پرشان شان اسپرینگ ما ہر یکی میں 20، 20 میلیون تومنا زورتا۔ ہاں، واجہ۔ شما ہنچو کہ رسے، ہم تو ترپگ ہم شان سرا ہے، زمین در ادھر اندگہ چی بھی پارشن، خالی ہیں، پا پچے۔ ہاں، تو کرسیان پولش پائیں دا، تو پولش پولش نہ شپاں، بل پروشان، بابا پروشان، پروشان، پروشان۔ بازار داتا۔ شریں واجہ سوبان، یہ چہ بدعت و یہ چہ رہبنداں، یہ چہ ظلماں کہ شما مئے گریبان سر چگل دیگوئے؟ چہ ظلمی واجہ ما شمئے سرا کتا؟ چہ ظلمی شما مئے سرا نہ کتا؟ آ چونڈکیں زمین و پیسر چکر شورایاں آتکگ منا داتگاں گریب اتوں۔ تا پا گپتا، مرچی منا زمین چوکر منی نہ، چی تئی نہ، تر نرسی، تئی جندا برتا گوشی۔ بچا، آ زمین تئی گوشگایا۔ یہ زمین شورایاں پیسریگاں ترا پہ نازانتی داتا۔ یہ زمین من پتیگ پیرک زمین نے واجہ۔ وے واجہ شورا پور، یہ چہ دروگاں تو سر پہ سر کنے؟ یہ دولت زمین نہ، دولتی گاں تئی پیرک کسا دا مرگ گرگا ناشتا، کلاب دی چیت بکا مرگی بگی۔ یہ چطور تئی پیرک ہے بھی ہنی؟ بچا آزاد، تو زانئے تو ہنی گوں کیا گپائے؟ من شورایان رئیساں۔ مئے کرکائے گپ جنے، پہ ادب گپ جنے۔ ہرچی شمئے دپ کئے، مان بور کناں مکنے۔ یہ زمین من پیرکئے گے، من پیرک ہمدا شرکت صابیرا کارا بیتا۔ تو چی گوشے زن انچو زمین ویل بیتگاں، انچو تصرف کنان دیان بکنے مہلوکا؟ عجب حساب کتابی شمارا گونے۔ شر تئی پیروش صابر شرکت کارا بیتا۔ صابر شرکت چکاری پٹاں یلوینانے۔ یہ چی گوستنی بدتا یا پیما تو سر پہ سر کنے کہ یہ غریب بیچارہ ہچ نزان۔ تئی پیرو منابع طبیعی رئیس و نبیتا کی جاگہ۔ بچا گوشدار من گپا مردکا من تر گوشاں۔ یہ ڈن پہکی رئیس شرکت صابیرا من پیرکا سیستگ داتا۔ مارا پلاٹ ہا، یہ ڈن پلاٹ مارا ہستیں۔ ہاو۔ انچو نہ۔ یا اللہ، توبہ، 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 چہ شما یہ زمانگ ما سر مستراں۔ شما یہ کلو کہ ملک مستر بے نہ دونے وا چی کنگوئے۔ یہ چہ بل ما ترشو چوشیں بدعت چی اڈ مکن، دگہ یکی تی چوکی نماسگی یا دگہ غریبی گوش کپاں، آ باور کناں تو آ دگہ سوج زیرا چتو۔ وڑے ما واسنی ہبر کناں، من دکترائی آں، من درس وانتا، من یہ جاگہ آتک رستگاں، شوران رئیسوں۔ دیم سالا انشاءاللہ من نمائندگی اوشتگایاں۔ زن من چی معمولی مردمی ہر چی تی دپ کئے تو گوشے؟ اللہ ور رحم بکن، تو شورای مہلوک زمین پشتا کشتگاں، تو نمایندہ بہ سجے ملک حکومتی لوٹے پہ وت بکنے۔ انشاءاللہ من نمایندہ بوں دیم دورہ یا۔ ہاو۔ وسر کن دہ۔ یہ وابا گدار کن دہ۔ وابا گدار نہ، تے دیما اگہ من نمایندہ نہ بیتوں، گڑا تو رندا منا بگوش۔ منی دیما نمایندہ، منی پشتا ترا کس نمایندان آب دیوک نکن۔ یہ گپا منی گاہ گوش دار۔ گڑا زیر زمین نا چاروں تو زمین نا بر، مردیں چوکی ہے۔ بچا۔ زمین نا پلاک من نام ہے، من پیرک نام ہے۔ تے پیرک نام ہے، ہاں؟ ہاں۔ اگہ تے پیرک بی نمازک چین چکا یہ گوانڈل کن ٹونگ چونڈل کو من داتگا۔ بچار ترا کس مسئلہ یہ بہر بی تو چی وتا کوشت ایر کوئی؟ نماسگ الکاپی منو دکترانی رئیس شورا ملک منی دیاں۔ بچا من برا، منا وتا دل سیاہ مکن۔ یہ زبی من پتی پیرک ملکی، زبی من وتیگیں۔ شورایاں پہ نازانتی ترا داتا۔ واجہ، شر ادرو گند گپ پہ سر چمو، بلے یہ کارا مکن۔ من بزگا، منا پہ نندگا ٹوکری زمین نیه، ترا ہزار جاہ دگہ ہست۔ تو ایشی پہ نام خدا ہم منا بدیے، اللہ نگوشی شر نے، اللہ ہم گل بی، من دل ہم کار کس وش بیت، اللہ راضی بی۔ تو چی گوشنی؟ من ہنی پریاد کنگا واجہ۔ یہ کارا بکن پنا۔ خدا پاٹ پراہیں۔ برو کرپانک ڈنا ہنچو پراہیں، اودا ہر چی زبین زورت کنئے بزیر۔ چہ منی زبین بڈا کا؟ واجہ اللہ بنی آدم ہم بازا۔ من کئی زبین برت کنم؟ من جندا یکے جان۔ یہ کہ منی جند نامہ کتگ توی ندیے، من دگہ یہ بے گناہی ہے گا بزیرم گڑ من کلا۔ گڑ تو چی گوشے، تئی حیال چی گوشی واجہ؟ من وت زبین ترا چیز کنوں دیں؟ من ایک بسر وتی گل لوٹے گویاں۔ من وتی جندے گل لوٹوں تو منا اینچو راہ پالتا۔ من دگہ یکے کلوں، من دگہ یکے گا بشاکاروں، گڑ منا کلا ہنچو راحتی بنندوں۔ وہدے کہ وتی مالا پہ چورا والا، دگرے چطور برگ بی؟ اڑے مان جای بس شما مردم پہ نپسا کتا بنتے، شما مارا عذاب کتا۔ برو منا دگہ ہزار کار زندگی ہا بند ہے خدا۔ تاو چی مصیبتی ہے؟ واجہ من کجا بروں؟ ای جاہے کہ من دزگتگ، من داتگ ہمشہ تو بو۔ من کئی وت زمینان سر کلی؟ تو من جاہے پیش من رو۔ بچے دلو بیا ادا شی میں سرا درد داتا جن کن بچے۔ واجہ جنت نیشے واجہ سر ہوش کرتا میں۔ من لوگا دیا۔ آ، بی ادب۔ تو ایشی انچو ادب نداتا کہ دو مزنیں مردم گپ توکا مانجائی مکن۔ ہنچو بی ادب ترتا کہ نزان کو کیا گپ۔ تئی بچہ تا جت شنگی ترا چہ مرگ بی؟ مرگ باتی کار والا یا۔ ہر جا الک شلوارے۔ گیگ نہ یا پہ یا آنجگ مورے، یا پلانی ہے، یا پیے۔ اصل آئی چکر توکا مان دے؟ منی حیال آنی جنکی آت۔ کلام ترا بجناتی گو مرد کئیو۔ شی سر ہوش تو بوا۔ ایشی سر ہوش نہ، من ہچ نیلا پرشیا۔ سوج دے بگو دو مزنیں مردم گپ توکا بی ادبی مکن۔ بس خلاص۔ تو منی بچہ من دیما جا مردگا۔ اگہ تی پوشتا من بجتیں تو گلہ ناتے، کجا ڈولی ادب دیں؟ بچکا چو ادب دیں کہ تو ادب داتا، تو شر نی مچی شما زورتا۔ بچہ تو جد پروش سرا، تو پروش مردگا ہم کہ من زانگ جنو باسکا کایا ہنی ترا جمع کنن دست پا۔ باسکا آپ کا چار چیز ہمیں جن۔ ہنچ زمین۔ سلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ اور شما؟ پادا پادا کو چیلا ہر یکی کہ ہم تنے دے میں موبلان سر بر زمین سر بنین دے۔ بچے یہ منی پادا، آ کش طرف کولی گوں۔ دل من کجا بنندوں؟ بنندے، بنندے، شما سر ہوش برتا ہوا۔ سیر طرف کوشی سر نندگ نہیں، ہم پادان سرا بنیں۔ بلے دے۔ وے، کلام آ کے شر مصیبت ہے، ہر یکی پوشی گوں بیا۔ بیا واجہ، ما ہیشی کو وتی شورا یا ہر یکی دفتر کے بغل چیریں پوشی دریکیں کہتے ہیں۔ یہ منی دفتر نہیں، منی کار جاگ نہیں، یہ مردم منی لوگیں، شخصی لوگیں، دا من کہاں آرام کنو۔ شما ہم دا آرام ہم من نیلے۔ شما چی مصیبت منا کیا گو کہ شورا بو۔ یا خدا مہربان، منا دفتر یا بیا وہ دم دفتر گرک بے شما۔ شما میں تھام کشتا۔ چوشی مردم شما گئے گا۔ واجہ زانو شما وتی دفتر آئی۔ شما بے ودا نہیں۔ یکے ہستے اودا ہوٹل کے کشتگی، دگری ہستے اودا درس دئیگے مدیری۔ شما، شما وتی کارجاہ آئے، مردم مجبور ہیں ہمیں دا بیائے۔ شما اودا نہ۔ زن پی شورا یا مارا چی رسی؟ مارا ہزار کار زندگی دگہ، ما چہ لاپ کپے، ما درائیں روچا شما سرا بدار۔ عجب اگلا تئی گا واجہ۔ ووٹاں پیسر شما درکتے، ما شما ہمراہیں ہر جاگہ، ما شما کاراں کنیں، ما ایشیں شما سرا داریں، انی شما ہبر ایشاں۔ من شر بابا، تی کار چی انت؟ تو میں سروش برتا بگوش۔ واجہ منا چوکے بیتا۔ ترا مراد بات ہیں چوک، ترا مراد بات ہیں واجہ۔ واجہ جوست نہ کنیں چوک چیے؟ واجہ ناز نایاب تے جنلکی۔ اللہ نیک سالیں چوکے کناتی۔ ہاں، تی ہبر کٹتا۔ واجہ، یہ منی گوانڈو پرواندیں۔ گڑا منی چون بکناں تی پرواندہ یا؟ واجہ، یہ پرواندہ گڑا ہمشہ ما سجل ای گروں نا۔ سجل گرگ جاگا۔ ادا لک سرا نہ، برزاد بہ شہرداری دپا بچا چو جادہ چوش پیچی، یہ جادہ چوش پیچی، پدا دگہ جادہ چوش پیچی، برو کم کہ دیمترا ہمیں دست راستا، سالونا بگوز دست راستا ہمدا کہ رستے، ثبت احوال ہمودا، برو سجلا وتی ہمودا بگر۔ یہ ثبت احوال نہ، ادا من لوگ ایں۔ واجہ، ما ہمے ملک مردمی، تا شما زانو سجل دائگ جاگہ نزانو۔ ما اودا شتوں، منا گوشتے برو شورای کرا مور امضای کا بیاری۔ ہاں، گڑا؟ گڑا ہمشہ کہ تو اشیا امضا کا کہ مارو سجل گرو بلی جلدی یارانی کمایا۔ واجہ ترا جنلکے بیت تو مارا حال داتا، گوشتا بلکہ ہمیں آزاد ڈلگ لوٹی، میں ڈلگ بہرا بیا، ما شیرکنی دائگ لوٹی کولی متے۔ ترا تپر بلگتا، انگا ہمدا نشتگے سوبگی نی؟ من کجا رو؟ منا جای نی، جام چہ تا برتا۔ من کجا رو گورا؟ ہاں، یہ شاید نہیں۔ شما باس کنے یا بری منی سجلا بھی دیے، شما را جاگانی، جاگانی ڈلگ تر دیوں۔ بلی واجہ امضای کا، واجہ امضای کا۔ چی امضای کنو یہ؟ سرسیرہ کہ شورا کلیئر۔ ہاں، امضای کا۔ ہاں، چاریں بار۔ این شکی بانچہ۔ ہاں، چو بگا ترا چوکی بیتا گو۔ مور لوٹی۔ خیر، انشاءاللہ مشکل نہیں۔ تو زنه چطور کن؟ تو مور منا گون نہیں۔ من این شہرستان ہم بیتگوں، بلی من رئیس ہوں شورایانی۔ من شہرستان ہم بیتگوں۔ مور گنگزار گون نہیں۔ باندا برو گنگزار پتا مور جان۔ حکو، واجہ پما ادارکی باسے تا باندا صاحب کو تو زنگی بجلی بلی کائے؟ بابا، گنگزار ہوتی آئے گا ٹیم با وت زان، تا برو۔ چمے بڈا کپے۔ آئے گا ٹیم کجا میں؟ آئے گا ٹیم شمے ساعت 7 ہیں، روگ ٹیم ساعت 2 ہیں۔ شمے دفتر مدام بند، شما آئے گا ٹیم کدی کہ انیشے ساعت 10 انگا گارے، وہ دا نیا بند۔ من ترا چی گوشت؟ ارے بابا، یہ دفتر نہیں، یہ منی لوگ ہے دا۔ بلے تی دفتر بند، مردکا بند۔ بابا، مانجائی بس ہیں، گنگزار وتی ہوٹلا نشتہ، آ وتی وہدا وت زان، وتی ٹیمبا وت کئے ہمدا۔ شما بروے بس ہیں، مانجائی چہ من بڈا کپے، شما مر کشت ایر کوا۔ یکے ودا ہوٹلا نشتہ، دگہ یکے ودا وانگ جاہ سبق دئیگا، دگہ یکے بارے کجا کار ہیں، یکے سبق کپتگا وتی بیٹکا۔ شمارا کہ وتا کار است، شما چے یہ کار است کہ وتا شورا کو؟ شمارا وہ کسا مجبور نکتگا۔ من ترا چی گوشت؟ بری نہ۔ نہ، منی کار شر کن۔ بلے شر کن۔ زاناں یا گپی شمارا بگوشاں، شما اصلا دوینا منا رأی نداتا۔ شر مرد، تا چہ کجا زانئے وتی گچین توک توک ترا اشیا گچین نہ کتا؟ بابا، من ہنچ زاناں شما دراہیں روچ اودا نشتگے شیرنی شربت وارتا، من کور بیتگاں، من شمارا نیت شما گوشے۔ ما گڑا بس شیرنی شربت ورگا اشتگے، در ما اودا اشتگے کہ شمارا گچین بکنیں۔ ما کس گچین نکتو، بس شیرنی شربت وارتا۔ مئے گچین تاک پہ ہورک و حالی بیتا، ہچ ما نبیتا۔ نہ ما ترا گچین کتا نہ آ۔ مئے گچین گواتا برتگا۔ ما ہچ گچین جند نزانیں چیے۔ آو، ما باندا کاؤں ایشیا امضا کنیں۔ ما بزگوں، منی سجلا گروں، منی گونڈو بیتا، ما باندا کاؤں گنگزارا بگا بیا دفترا، ما کاؤں ایشیا امضا کنیں، موری بجنتی، مارو سجلا گروں۔ من گندوں مئے رأی کم بیتگاں۔ شما بزاں مارا رأی نداتا، انچو ہر یکے کہ بیا مور بجاں، ہیں؟ ما واجہ اتکیں کیک بسکوٹ ورگا۔ ما رأی نداتا، کیک بسکوٹ ہمشہ انچو سرگردان ویل ما اللہ سنگت ہوں گوشتگیں شما دیے رأی۔ برو بابا، باندا بیا دفتر ودا موری جنے تری بیچ میں بڈا کم شر۔ بس شر، ما باندا کاؤں شے بجنے نا، ما سجلا بس شر، بیا باندا بیا کہ ساعت 9 بیا باندا۔ شر واجہ واشیں۔ خدا تی پشت پناہ بی۔ شاید چوکی بی میں تھام کش۔ ہنگی مردم گوشن من یاران جلدی کن۔ ماشاءاللہ، شان زندگی ہمے واسطہ اڑ کتا کہ پہ وت چشیں ٹک و ٹکلا ایں آزمان دیما چونیں لائٹے اڑ کتا پہ وت۔ مارا گریباں چمپلے پادانی۔ واجہ نندہ ہمے دگنیا پہ وت سینگارن، قیامت حیالا ہچ نہ ایں۔ ادا چارے، ہر نیمگا لائٹ، ہر نیمگا چمکی، ہر نیمگا پیشداروکا چارے۔ وت گندا۔ اے، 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 وشتوکیں کلور۔ اینے ساردگی چنے۔ کلور کلاہانگا۔ اکی انگا گڑ منیگ آئی مالا مورن شان چہ کجا کارن شان میار نیشان شیرکنی نوکا شتا۔ تو چیا نشتگ ئے؟ بابا من واپساں ساعت 12 شپ ءَ اشیں۔ پادا برو، من نادر پاتو چون بڈا کپے باستے برو۔ تم تک مرزانی باستا۔ من رو واپس پدا۔ تو ڈامبر، ما ترا واپس پدا ناشتا، من کجا برو، منا کہ جانے زمین تا برتا، من کی جا شت کنوں؟ پادا من دلکا توار کنوں، پادا خدا چر بابا برو۔ دلکا من ہما کانی گا پادا، پادا، پادا برو، پادا، پادا۔ چوشی مصیبت بیا لاچے کتی شما مرا پوشتی ہے کو۔ بلے ما یہ بیارا چتی سر توکا گروں۔ شر، شر، من زندگ کو تو بیارا من گرا، من حاجا رو گون تو بیارا گرا گور۔ زندگ بیتا کن، مرتا ترا پہل۔ ہاں۔ قیامت تی گاو کنندو۔ من رو گون حاجا۔ یہ سیٹا من انشاءاللہ گاڑی گروں۔ شریں گاڑی ء۔ یہ سیٹ سرجمیں چیزانی کلیت مرچی منی کیسگ انت۔ سیٹ ء من گاڑی ء گروں، شوق شوقیں، برابریں، شمارا درستاں سوار کنوں۔ بلے وتی آیوکیں وہداں مشموشے، شما یہ سیٹ ڈول مہ بے، عبرتے بی پہ شما کہ دگہ بری وتی جند ملک ء حرام واری مکنے۔ شریں؟ ابا دیما ما نندوں۔ تو چہ نندوں، من نندوں۔ ما نندوں۔ ارے دیر تا مچ کسترے۔ ما نندوں۔ ارے دیر۔ سنجل باز باز مکہ جنونے۔ ٹام جنے۔ تیرا۔ چون شما جنگے؟ سلاہ چہ شریں چکے؟ مارا نزیبی دہلی شاہی، شاہ ہماہاں چہ بندرا شاہاں۔ سیٹ ہما پیسرا سیٹاں۔ چون ما یہ بیا چمپلاں، کدانی سیٹی براہی؟ شما بوشتے، صبر دارے، موہ دارے، ہر با گاڑی آرت، یکی دیم کناں، یکی پشتا، آ ٹیم ما ارادہ کنوں۔ نہ شما پیسر چہ ما یکی دیما سوار بی، یکی پشتا، گڑا من کجا نندوں؟ شریں چکے شمارا۔ اللہ زانتا ہر کانٹ پر نہ کتا۔ اللہ زانتا ماری شماری غریب کتا۔ چو یہ وڑا بیں چو وانگو یہ پمشکہ یہ مہلوک کا سوب کتا کہ کال کسا کا پہ حرام واری و سجیں زندگی اڈ کن تو مارا شمارا پولی تو۔ ترا ماشین تیرے دیما من نندوں۔ پدا پما بال۔ اچھا، آقا۔ او، پلینڈو پدا پیدا کن۔ ہاں، سیٹ گوانکو بورتا نشکے ہم چوکا واش گپی کنے۔ بچہ پلینڈو، تو مرچی لٹ باکوٹ آتکگے منی جنگا؟ برو پلینڈی کن جہندم بی۔ تئی سیٹ سجیں مہلوک زندگانی حراب کتا، کس گلا نہ۔ تئی سیٹ گوانکو من زورتا ادا پہ گستاہی آرتا، پہ تئی سیٹ رازان پاش کنگ تو کت، تا چمودا وتی مچیا تورما جہلا دا لٹ باکوٹ لٹ منا بجنے۔ احمقی بے شعور نہ ورئے۔ ترا روچیگیں موش شہمات لگت یاد نہ کہ ڈیگوران تا یک کرا کرا۔ وتی راہ نہ دیت گولای گار کتگ پہ من جنگ واسطہ۔ نوکی درے گپت پیدا کہ من جنگ، ہاں؟ گوش متی بہرام باز کن۔ بزاں ترے رندا تا پہ منی گوانکو رندا۔ برو سیٹے رندا بیا پہ گوانکو رندا پوت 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 نہ ہوئے۔ بیا وتی شہر نوگلا۔ گیرتی دست چہ ملکا درا گرون ڈیلے وت شما رندا مان دارو۔ جلدی۔ بچہ بیا وتی پلینڈوکا برے۔ وتی پتا بگو وتی پلینڈوکا کو شمارا راہ مدہ، ہر بکے گوانکو رندا بگو وا بیا۔ کشن کنے۔ گرون وت شمارا جنو ڈیلے مان دارو ہم تا ہوشی گرے کتے۔ جای حقی بجائیں سیٹا گندیں کار۔ چوکا بیا کجا شما؟ بیا بیا چوکا، بیا چوکا۔ بچہ۔ بیا منی بیڈ تو چے موج بدینے۔ موتیر بیتے ما۔ ونی پینڈ کو۔ یا۔ بچہ، وہ یہ گوشو کن چونی نے۔ بچہ، تا ہمساہگ چوکا ہے؟ نین گو، نین گو ہمدا۔ نین، نین، شر چوک، نین۔ تا یا روچی در دیورے۔ ہاں۔ چوکن بیڈا مشتی بجنے۔ شپت دل بند کپتا۔ اوہ ہو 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 ہو۔ بجنے ساک یہ چاپنی ہمگو۔ یہ پلینڈ کو کاری کو مرچی۔ میں دل بند پیرین۔ رگی ٹگلتی ہے نا۔ ساک، ساک، ساک۔ چوکاں۔ انشاءاللہ یہ پلینڈ اکتے۔ تا ما واشی راہ پر کنو۔ ہنچو، ہنچو، ہنچو۔ جو آقای شیر چوک، شما شیر۔ انشاءاللہ من دیمتر آیوکیں وہداں شما را دگہ جای کارمرز کنو۔ چینچو کار حرابی ہمیں ملک و مردمان گندیانا کتا، ایشان پہ دست شما را من شر کناینو۔ انشاءاللہ شیر چو شیر بینا۔ آرام بجن یہ شورا۔ مرچی من گوانڈو 15 روچ ہے۔ مرچی آخر روچ بیتا کہ من برو ثبت احوال سجلا بگرو، نی من جریمہ کن۔ یہ کم با امضای نکرا، بری من گوانے را آئی ہوٹل، بری من را آئی لوگا دفترا بینے۔ آ پوشے دیت، من دگہ پوشی ہے تو من پروندے پا درگا یہ کلام آ جتا، یہ کلام دگہ امضای نکرا، شما منا کو، شما منا رسوا کتا، آئی گورا را، گوشی منا دانی بدے۔ ایشی گورا را، گوشی مور آیا گو۔ یکی آ ودا درس دئیگے، پدا ودا انچو را آیا را۔ من نزانوں یہ دفتر چی واسطہ جتا۔ من یک گوانڈکیں امضای ما عذابیں واللہ۔ من نزانوں نی چی بکنوں۔ سئے روچا یارانے آں۔ انگا شناسنامہ حق نہ۔ ما وہ حیران کتا چطور بکنوں، کئی گورا بروں، کجا گلہ بکنوں۔ السلام علیکم۔ علیکم السلام، وارث شورا۔ شورا ڈاڈا واشا۔ تو۔ چون تر گرونڈ گایا ہے؟ من گرونڈو نہ، شما من کوئی ہما منی چیزی من کونے تا کو برو آیا کونے گو۔ ما چیے بلے، چیے بابا، چیے؟ یا ما سجل آئے گے نا۔ ما شکر تو بھائی منا چی گنگزار گورا گنگزاری نکن۔ کون تئی گورا توی نکنے۔ ما بزگو نی منا ثبت احوال جریمہ کن، شما چو مکنے۔ چوشیں ظلم مکنے، ما بزگو۔ اوی گورا است چی منا دان ہے۔ دکان تئی گئے؟ دکان اول واجہ خدا ہے پدا منی گئے۔ ماشاءاللہ تو چونی دکان ہے ہوا۔ آؤ نا ما کاشتا نا۔ یار، دکان بیکار وہ نبی۔ یار، یار۔ سجل بی، سجل کار انچکے کار ہے نا۔ تو گنگزار کرا نشتگے، تو گنگزار داتی امضا کتگا۔ بلے من گنگزار گورا نشتگوں۔ من چیچو برا شتگوں، آوچو من برنجی دے 20 کیلوی۔ برنجی وہ 20 کیلو میلیونی شتگ، من میلیونی ادا بیتگوں۔ چو ونہ ظلم ہے، ادا یاران چیچ کن۔ 400 ہزار۔ دیگہ میلیونی ما بدیوں، مکہ گنگزار۔ دل شما را آورتگے کہ امضا زر بگرے۔ شما چیا مارا مصیبتا دور داتا؟ کم رحم کنے، خدای ترسے شما را بی بی کم باتاں۔ شما ترا گوشاں، برنج ہستیں 50 کیلو باز پتی شریں تکے را؟ ہستی، ہستی واجہ، بلے یہ پاکستانی ہے، انڈیا نے گران قیمتاں واجہ شورا، ہستی آ۔ 50 کیلو ہیں؟ آو، 50 کیلو خالص۔ باز پتی پاکستان ہے؟ پاکستان ہے، انڈیا ہے نا، پلاسٹیکی نا۔ ہاں، ہاں، وہ پلاسٹیکی، ما وارتگ نہ، معدہ نبی۔ معدہ نبی، ہاں۔ ما معدہ نبی گڑا دو دانا، من شان برنج، دو دانا روپیہ گیشی من برم کو بلے ما بچکا دیم they ہاں، تو بیا، تو بیا، تو پادا تو پھول سیری موٹر وارتا۔ ہاں۔ پیشی کہ تا گری، گری، ہاں۔ کدا؟ او۔ یہ وجہ ڈال ہے۔ یہ ڈال ہے؟ یہ ڈال ہے۔ ترا امبار دیگہ یا امبار۔ امبار گڑ دیگہ کی ہوئی ٹانگ کو۔ بس ٹانگ۔ یہ پیکنیک۔ نوکی پیکنیک کا بور رہا نا۔ یہ نہ بور کنگ لوٹاں۔ ہمیں بور کنگ زحمت ہے، نہیں پتہ شو بور کتنا بڑا شہر نہیں۔ یہ روگیں 20 کیلو ہیں۔ یہ آ 20 لیتر ہیں یہ۔ 20 لیتر ہیں؟ ہاں، یہ سالا تی ماشین نہ بس ہیں۔ یہ ماشین نہ وارگی من لوٹاں۔ ہاں، وارگی، وارگی، ہاں، 3 لیتری ہے، بس، بس، 5 لیتری ہے۔ بیار کو، بیار کو، ہم دیکھیں، بیار کو۔ ہمیں شلنگ آیا، یہ چیز میتری ہمیں شلنگ۔ شلنگ 50 میتری ہیں۔ بس، برای چمی شلنگ آئی کہ بیار کو۔ بس تے یا بیار کو۔ شادی شلنگ اصلی ہے۔ برابر، برابر۔ بچہ ماش بری وادی مکرشان پدا من لوٹی بند لگاؤں۔ ساختمان سرا برگی گئے۔ لوبیا شری نا؟ آو، برابر۔ دو بستہ لوبیا بیار کن۔ دو؟ آو، بیار کن۔ شما دکان ہو، ہچی من نہیں، پتہ ہے کہ بے چیز۔ من وتی کشتا۔ ہچی نہیں مرد، چیزی بزی۔ من چیز، انا، شانا، یہ بوٹاں جوت کی چینچو مجلسی ہاں۔ اشاں واجہ 400 ہیں۔ 400؟ ہاں، اصلی ہاں۔ یہ بے نہ ترا۔ نہ ترا، ہیں؟ ہاں، تو چیک کر لو۔ بچکو واسطہ زیرو نے کار والا آئے گا۔ جنین چمپل چون ہے؟ جنینی قیمت پارک کنا، صدی یا 200، 300۔ شجی چو چوکر کو آسمان۔ زان چطور ہے؟ ہاں۔ کہ من باندا دل کو را دے کئے بارتے شر رہی؟ بس شر رہی، بلے تو قیمت جستا نہ کن، بلکہ گرانا تخفیفی چیزیں انچو برای دل کے کو تو زار مچے۔ بابا، تی کاغذ من امضا کنو، شناسنامہ چوکا ہے گا بیا، قشنگ دفتر۔ تو انی آئی امضا شم برگا ہے؟ شر رہی۔ تی دکان جواز کسبا؟ جواز کسبا گروں۔ گرے یہ نا؟ ہاں۔ ما شورایان دستور ہر دکانی جواز کسب نی، باندا دکان پلون بیگان کا۔ چٹ۔ ما وہ پنجابی بنگالی نے، متی ملک مردمی منا بچا، قانون کار گو ملکان نی۔ بل ما داتگا اٹکنگا شہرداری اٹکن ہر بکن باندا دکان پلون با مستی وتا ہے۔ پلوم توری بدا، یہ بارے چیز چکائے نا، ما اگر پلوم بھی دو روز پلوم بھی، دو روز نا، دو روز نا، ہر دکان یہ جواز کسب نبی، یعنی من و رئیس و شورایانی۔ 20 روچا دکان پلوم، سوپری دکانی بیشار، میر فروشی بیشار، یدکی بیشار، ہر دکانی من دستور داتا باندا پلومی اشتارٹ ہیں۔ تئی دکان انشاءاللہ پلومیان حساب نبی۔ اے نہ چون ہے، ما آئیے تئی مچی ہے نا، شورا ہے، آئیے میں یک رینج تو ما اچھی لیز گیو ترا انچو چیز دے۔ آ، گڑا ما رئیس ہوں شورانی، من بلی رئیس ہے نا، بلی رئیس ہے۔ ہاں، مشکل نہیں، پر یہ شلنگا، 2 متر شلنگا جوت کی بوٹا یا برنج یا دکان واجہ نہ، پر مشکل نہیں، ما ہاں۔ من گوشاں سوباں۔ واجہ سوباں۔ من شورا رئیس ہاں۔ مکا تو بیا۔ بیا، بیا۔ تو زار مکا واجہ۔ ہاں۔ چرے تو احترام ہے ہاں۔ نہ، نہ، تو باندا دل کو بیار بارتے۔ مارا احترام یا مارا یا برنج چست کنے، یہ بلانی ہے ماں۔ واجہ بلے ایشیا امضا کنے۔ پنجشنبے روچا بیا۔ ہاں۔ ہاں، پنجشنبے روچا۔ پنجشنبے دیر گوزی من ادا جریمہ کنم۔ من مور دفتر ہیں، خدای تو من مور دفتر ہیں۔ او، یہ پوچ، من چوکا۔ واجہ باز نہیں۔ یہ چیچ متر بشی؟ یہ تاکی 10 متر کشتا۔ 10 متر کشتا۔ مشکل نہیں۔ یہ اشیا مکا دل کا، اشی دل کا بوا، یہ تی وتی کے دل کا پوچ لوٹے شر رہے، باندا گڑ کائے تے بارتے دلو۔ شر بل منی کارا اشیا بکن ما باز۔ تو بیا دفتر پنجشنبے روچ بیا دفتر، بیا دفتر۔ تی دکان انشاءاللہ پلم نبی تک ما زندگوں۔ بہتر منی آنکھ بجن آتا۔ چوشیں شورا مبا ملکا من بزگ کو انچو چیز۔ شیا کلام بدے یہ بارے چیز چکائے گا۔ شیا کلام بدے سجلی نبی۔ کلام زدگان چطور دمانا بھی پروانے کس بھی یاد آ کئی شو۔ برو کہ پدا میا آیا آتا ہے۔ کلام بدے من بزگی کو۔ دمگری بازی حال بازار شنگیں۔ چی بیتا دارو؟ واللہ نزاناں چی بیتا۔ گوشی تو دکانا برنج گرگا ہے پہ امضایی، لب ملام گرگا ہے، پول گرگا ہے پہ امضا۔ تو وتیگا پہکیں، اصلا میں پہکیں شوران آبرو برتا۔ زن انچیں پیم راہ داری۔ بابا، تو وت شتر زانے، مئے دشمن باز انت۔ شر گنگزاری آزاد کن۔ اڑے سوبان، یہ شدیگیں انسانے، انسانے نہ، دزی، روبائی، ٹگی، مکاری۔ اڑے گنگزار، تو چمی شدیگا شتگا رشوت گپتا؟ تو چہ دزی، شدیگی، روبائی، مکاری، تو چمشیا شتگا رشوت گپتا؟ من؟ نہ، واجہ، من کدی گپتگ شی چہ رشوت؟ نہ، بس سری دروگ بندی۔ بچا گنگزار، یہ شومی آزات کئیتیں، اشی زبین من برتا، برتا، من پہ زور برتا زبین۔ زمین شریں جاگاہیں، لائق یہ آزات نہ احمقیں۔ بچان ترا لب ملام دن، جنئی مہورے، برو زمین صنعت کن۔ نہ، زمین ما کار کتگاں، زمین ما وا صنعت کنگا آیاں۔ ہچ وڑا اشی کاغدا مہور نہ جنئے، ہچ وڑا آزات کاغدا مہور نہ جنئے۔ تا نہ آدگہ شورایاں بگوش گوں۔ بگو آزات کاغدا رئیسا گوشتا مہور مجنئے۔ نہ واجہ، یہ ما کلامان داتا، یہ مردم جندے نے۔ گنگزار اگہ یہ مردمی یا مردمی نہ، یہ شوم۔ شیا مئے پہکیں راز گوانا۔ واجہ شما گڑا حیالداری بکتیں، شما راز شنگ مبیتے نا۔ گنگزار جان، ادرا ما وتی حیالداری کتا، بل باریں واجہ تئی حیال کجا بیتگ کہ تئی گوانکوئے دوز تئی راز شنگ بیتگاں۔ ہاں؟ واجہ ترا کئے حال دا؟ ہاں، منا کئے حال داتا؟ ای شوما تی گوانکو گوانے پاکیں بازار تری۔ جوست کنگے گنگزارا چہ کیا لب ملام گپتا۔ آ واجکار تی درستیں رازاں بہا کنگیں۔ گندی گوشی، نگندی کلہ کنانے۔ شیا تا نزانے چونیں چٹی۔ تو گندے یہ منی دستا مکپی۔ نہ تی دستا بکپی چہ فائدہ؟ مارا رسوائی کو واجہ۔ ما شیا اڈ کنو، شیا راہ رہوں گوں صوبان۔ گنگزار یہ وتی گوانکو مسئلہ یا اڈ کن۔ اگہ اڈی مکنئے، یہ حال نہیں، برو برزا۔ ما شما پہ رسوا تو سوابے۔ من ترا گوشتا مردکا ہمیشہ۔ چاروں باریں یا وڑے کنانی۔ شر چتو بکنوں اے کارا ما؟ ہمیشہ اینچو ما پا گپتگ وارتا شی کرا، ہائی کرا گپتا، چوکی آزات وڑا شومئے گا من گندوں منی حالا شیا چیزے بدینی گوشی پاپ بگریں، دیکھ مارا رسوائے کن۔ یہ منی حالا وتی زمین نہ لوٹی۔ زمین باریگا بمیری۔ زمینی من ندیاں۔ زمین، یہ زمین کہ ادا یہ بازار وسط ہیں، اصلا نقش سریں، یہ کرا جادہ، یہ کرا جادہ، زمین نہ مشیداں، زمین باریگا گوشیا ترا چوپ چوپ بکن کہ زمینی من ندیاں۔ زمینی ندیاں۔ واجہ گنگزار، ایشیں لہتے شیا ادا۔ یہ واجہ ہم شما حق وارتا۔ تی واجہ گشتے، تی تری چہ اشتری گپتگ آ روچی۔ تی ترا سیفہ۔ پہ یا مورے واسطہ۔ نی بس گوشم بدارے۔ ہاں، واجہ ایشیں لہتے یہ جاگہ ہا۔ یہ وہ میچینی کم بہ یہ واتساپ ادا راز کجیں؟ یا تو شہر تو وہ ہچ نزانے، منا و ندیا یہ دستا۔ بس اشان واتساپ آواز متا گپ تران کتا۔ ہاں۔ کس صحیح مبینا۔ ہاں۔ یا نی شہر نے۔ تو کجا ہے؟ ہاں، بری۔ ہاں، ترا کار نہیں، من دوشی پٹکول کتگاں۔ من گو چوکل کن پیش داشتگاں، ہنچے کنتے پین ڈگر سرا۔ سیٹی باچ کو نشتا بری۔ چی گوشی مردم؟ تو بلے پیسرا پاش کنگ رو مارا و ہچ نہ دا، تو پیسرا چوکل کانے پیش دارے۔ چوکلو، ہنچیں چوکلو من چوکاں۔ یہ چے چوک نہ، ہر کس کرا کے حساب کنا۔ ہاں نا۔ او بس زانے گپی بیتے نہ زانے کئی چوک بند کن۔ منی دان راضی مانے۔ تئی دان ہے، او یہ واجہ ہوشترا، ما یہ چاریں پس و ایشی ہوشترا چہ کجا صحیح گوں؟ یہ ہم دا گپی جتگا۔ ہاں۔ آ مستریں سیٹک آ صحیح بی و اوتکانی مانداری۔ ہاں۔ آ یہ گنے بس ترا کار نہیں ہمیں۔ اش، چا؟ چی لکھتا؟ ادا لکھتا کہ ما نو مرچی سئے پاس کار کتا، یک ما سیٹ واسطی رائے داں۔ سئے پاس سیٹ کار کتا۔ تو سیٹ وتا یا مزنی بس یہ گپتی کہ چم دراجیں ہم نہ کہ مشین نے پوشتا ہم، ہاں۔ موتور عقب، ہاں، ہاں، ہاں۔ وول وکم، بول بولان، ہول بولان چیاں؟ ہمشان چیا کہ گپتی۔ ہاں۔ یکی چمودی گپتا سیٹی ہوں رد داتا۔ شہر سیٹ صحیح بیش سجویں اون تو کون قبض کن۔ گڑا کدی ریں گریں ایشان؟ ہاں، ایشان گرے کا وحد ہتر کار نہیں ہنی۔ ہاں۔ یا ہنی۔ واجہ آزاد، منی چار پس نہ ات، ہمیں سئے اتاں۔ ہست و نیست ہمشتاں، سجے زندگی تے ہمشی منی پگرے بدے منا۔ واجہ آزاد، ایشی اے مرد جونگیں لیڑوی اوں برتا۔ دلمانہ بیتا ہما ڈاچگیں اشترے اوں بہ با آپسی نا۔ بلے واجہ نداتا۔ انچو نے واجہ؟ ہاں واجہ، ہمیں ڈولنگ آپ۔ انشاءاللہ یہ درست کایاں۔ تئی جونگیں لیڑو، تئی سیوکیں پس، ایشانی بھی چینی اپو واجہ۔ ایشان من درستا پچ گروں، ہنی دا رنگی پیدا کے بوش۔ لوگ بانو گپو۔ الو دبئی چلو۔ پہ سر چماں درستاں اشاں کاروں گوں۔ آب لیمبو، آب لیمبو این چی اڑے انگریز چی گوشن؟ I love you۔ او، بس شر۔ او، راست گوشی۔ ما ہمے، من زاناں نی، من دولت رب بالا کتا، اینگو ما کاسدی شتگو نپری نا۔ ہاو، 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 کایوں۔ دو روچ، دو روچ نہ بلکہ پنچ روچ من داشتی۔ دو روچ نوکی من گار اوں، دگہ پنچ شش روچ دگہ شورے کہ من گار ببوں۔ جنین گندہ منی گوٹ شتا، گوٹ پورا دگیرے گوٹ۔ من کل لگا بس سوتی داتا تا من اینچو سوت مدے۔ کاروں، تی شکیلہ ہیں پشکا ہوں کاروں، تی جار جاٹیں سریگا ہوں کاروں، تی گجی ہیں پندولا ہوں کاروں، تی سجویں چیز کاروں۔ بل ہنی من یلو دا کہ ما وقت شر، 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 شر۔ پہ سر چماں، چماں، چماں۔ وش، وش۔ ہنی من کم کہ گوں مردمان نشتہ گپاں۔ وش، وش۔ گڑا تواری گوش دار۔ ساک زہر گپتگ ات۔ تواری گوش دار۔ ایشا دار اڑے۔ دارے۔ یک۔ یہ ہم دو۔ یہ ہم سہ۔ برو تی سیاں ساونا۔ بی عبرت گو جنینی کتگے۔ بگرے۔ وشیں۔ برو، در روز محشر۔ تو چی کو؟ من چی کو؟ مرد جنین سہنوں دات۔ اتر کلام بجا تو بچہ گنوک ہے، تو چی ہے؟ تو مردم چی ہوتی لائی بو کتا، گناہ آیا کتا، تو یہ بازا وار کتا۔ مرگ بچی ہلڑی جنین، بری پیماز، بری وانگر، بری نزانو بینڈا، بری جارجٹ، بری شکیلا، بری گج، بری یہ چوشیں جنین دوا سونے، بلے مرد سوستیں۔ کدی کہ تو نی ہمیں جنین ما لوگ واجی بلی نہ ہوں۔ بلے مرد و جنین نہ۔ برو نی، برو بوارتی نی جنین۔ کلام دو روچے تو و شک کہ لوگ آنا ہے۔ او چی بری کجے یہ مرد گار ہے؟ بلی دل گوشی مرد اشتا دگہ جنین گرفتا۔ منی جوانه جنین ہم ہوئی ہے۔ بس منو چکار ہے؟ آیا مرچی کال کسا گا، ماہی وارتا، آب کشا پوجی۔ بس۔ ہیچ ہم بل۔ یہ پس گوک، پس گوک ہم ہنچو بگرم کہ مرچی روز ظاہر ہیں۔ بس، شما چی چار؟ نی ترا گنگزار کشی، صبر۔ گنگزار، گنگزار چی زنڈی دا پارتی است نہ کہ منا یہ پارتی۔ اجازت آئی جنا طلاق دے۔ آئی جنا طلاق منی گو ما نہ کپا۔ رندا پدا شر کنو، بلے بل کم کہ کیری نونی۔ شما اجازت بدی، من مو کال بدی، من مو بدی۔ نیک باسر شما و ہیچ زندگی نزانه، ای چوشیں سیٹ۔ زنگ ورگے، زنگ ورگے پدا لوگ بانو۔ کٹ، کٹ، کٹ۔ کٹ کن، بند۔ تو کار کتگا۔ چستی مکن، خاموش کن۔ بس، بس۔ کلن بند کن۔ بند کن، بند کن۔ تو پا کار را کتا کن، بس۔ بس۔ برابر، نی برابر چی۔ یہ ہم منی گوانکو۔ دگہ برے چی مکن۔ مرد را جنین گیشتا۔ مفت گناہ۔ تو چوک کجا بیتا رنگ لوگا، چوک کجا تئی؟ گار بیتا۔ چوکاں، چوکاں۔ اے بچہ سلاح، سنجر، کجا شما؟ بیا اے چار نگلی پتا زیرے برے۔ نی شر نے۔ ما شر نے کارے کو وجہ۔ چوکاں، براتاں پاد آئے کہ من شمئے بہرا کال کے سویگا، اچ سیٹ سر توکا مگروں، گڑا نہ ہوں من واجہ مسٹر میر سلطان صاحب آزاد پول سوگاتیں۔ اچھا جوانتے، بے عقل، بے احترام، ترا من گوانکو دوستگا و خیر ہے، بل تر کیا وچن جنین سامنا بجائے۔ شر، یہ جنین ایک ہلڑی ہے کلو ہے۔ یہ سئے روچ بی کہ من دوست من تی گوانکو گوں، اشی یک پیم آ رینگ راہاں۔ تا کد کجائے، تا کدی کائے، پرچا نیائے، تی امرا کیاں، چونی جاگاہی آئے، پلان چیزا بیار گوں، پلان چیزا میار گوں، پلانی چطور کانی کن، ایگو آہرا منی سر مجبور، من مجبور بیتوں، گڑا من گو برو تو پہ سئے سون آئے۔ من سون داتا، چما جی کہ من سون داتگا، من راحت راحت نشتگوں۔ نیک باسا چی تئی شول لگی ہیں۔ او، ہنچو وقت دگران ریپینا، او جنین مجبور ترا بھی ریپین۔ ہنچو کشم سی گوات آرتگین چیزا گوات با مجبور ہے۔ آنی ہم وقت مردم آنگر چه جنین چه تپا بگیری۔ ہنگا گوشے چوشن آہیں، من چی گوشی مردمانی شما را؟ شولگ نہ ورے، نہ ورے، نہ وادہ۔ مرتینے تو شترا، تئی جان و چوٹے، بلے ما مصیبتی کپتگوں۔ آنگو ناکو من جنین برتا، اصلا منی ہبرا باور نہ کن۔ ما شما نبیتگو بابا، دگہ یکی بیتا، اصلا منی ہبرا باور نہ کن۔ نا، زانش چی کہ شہر کتی گوشی برتا۔ تو مارا دان گرے، شتگیں مردماں پاس گپتا، گوک گپتا، پیا امضایا۔ نیتی کاران کن، پاکی راز در گپتگن، شر کتا ترا۔ کہ مرچی منا گوانا۔ داں کہ مئے کاراں شر نہ کناں، آ چیزے کہ مئے لوٹاں پورا نہ کناں، دل ہمے لوٹ جہندم تو کارے۔ نہ ترا جان ہے، نہ ترا لوگ ہے، نہ ترا مال ہے، او آبرو ہے ملک تو نہ۔ شما ترا بہ مردی گوشگاں۔ او ہمے ڈولا گوشگاں بیت۔ واجہ بالاچ۔ چہ مئے دانک مانکاں بیار، چیزاں بیار، مردمانیگاں بدئے، دگہ گیش مارا بدئے گوں۔ واجہ بالاچ۔ گوانکواں دئے۔ بچہ بالاچ، تو ورے گوں؟ منی گوانکو شری سرا بدیے۔ من یہ زی را داتا، شما نداتا گوانکو۔ یہ شلگیں دلو شما جتا شاپ شکتا۔ تو جتا؟ او، من شی آپ سار نگواستا، زیاد کم مانجائی لگتا، کہ مارا سیٹا را داتا، من گوانکو بدیے، شما ناروائیں کاری کتا، ما ناروائی نہ بیتا، نوکی تی سیٹا ناروائی ہم پیش داریں، کہ ناروائی مارے ما کتا کہ تو کتا۔ سجویں دنیا شی انکری نہ کتا، مرچی کلا کی جلدی میشه توری۔ کم کی مصیبت شما مکپوں، مہلوک زندگانی تباہ ہیں۔ او واجہ یک گوانکوے گار ہیں، دنیا سر چیر کتا۔ ما بیچی کشتگا۔ بیچی ما کشتگا۔ شہر بجتے۔ من چو نجا کہ من میری اللہ یہ تو شہر بجتے۔ لیلے ادا گوانکو نہیں، میں چیزاں، مردمان چیزاں دے، ما شما گوانکو دے، گوانکو چیر داتا یا جائے۔ راز پا تو کون۔ شمارا دو روچا پرستے، پاکے مردم چیزاں بدیے۔ نی وقت زانے۔ او سجمیں چیز ہم زانتا کہ تو سیٹ یا بلاہیں بسے بورتا۔ زانے نا، یمش تو کم دی۔ او واجہ ڈاچی گاپسیں۔ او جوانگیں لیڑہ، او ڈاچی گاپسیں وتر نداتا، بل جوانگیں لیڑہ تو بورتا۔ او مرد سیدان دان۔ ای تو چی کتگا؟ کجا بورتگا؟ پرچے بورتگا؟ تگو کئی حق تو بورتگا؟ تو مسلمان یے، او کلک سوگا بلوچ یے، پدا ملک مردمی یے، یا تو شی زانہ ترا نی؟ بچا آزاد، منی گوما مکپ پاد میا۔ منا تو تنکہ شری سر نزانم چونی مردمی ہوں۔ ما کایوں گو پولیس آنا، ترا گرا ٹنگاں، ہمیچو ترا جنا، ہمیچو ترا جنا کہ تو دا زندگی یاد کنے۔ شر، پولیساں میارا من وت کار۔ تو وت کارے، ترا نہ پولیس یا کہ تو کارے، ترا مردمی پجا کاری۔ ما کارو پولیساں نہ ترا ہمدا تی کپینچکاں گرا ترا برات۔ ہمودا بندہ جنا پلاٹ، جنا پلاٹ، تو دا زندگی یاد کنے۔ تو نہ گوشے تے پر گوانکو دزوں۔ تو بس کا، تو بر مکم آئی گو ما براؤں۔ تو ہر جگہ ہوا رہے گو۔ ابے۔ واجہ، گپے کنو، گپے۔ اگہ یہ گجراں میارے، من وتے کار۔ نی چارم بارے کیا ٹنگاں، کیا گراں کپینچ کو، کیا براں، کیا سیٹ مولو وارتا۔ کئے مردمان مال وارتا؟ کئے دنیا پہ انکرینا نندینتا؟ شر شما وہدے کہ ملک مسترے، سجہیں اختیاری شما دست آیا، شمارا چہ وت مستری نی، ملک حکومت نی، ملک قانون راہ رہبند نی، تے یک من برگے در دے، ہاں؟ شر۔ گوش، پولیسا ما وت کاروں، چرا ترا گو یہ سیاہ مٹوانگری عین کبر ہمانگو، اگر نم غریبی من بر۔ بس۔ تو ہیچ بگو دانگو۔ پہلی لوٹو من ہنچو مال خرابے کہ من یہ نرگراز و چیز ترا پر کنو۔ گنگزار تا ترا بشو۔ چه نقشو واجہ بالاچ۔ یہ منی پول سوگات، یہ منی پول گویی گے، یہ منی ہمراہ ہیں، من گونشی ور بوں، گو ہمشی وری دست وریا، گو ہمشی ہمکاری کانتی۔ ترا ہم پانچو انکلی نکنو، ہنچو کہ ملک پانکلی نہ۔ اشکتے نا سرپد بیتا ہے نا، نا سرپد۔ میر آزاد، حال دار کو منی واجہ کو شر سرا گپ جنے۔ دلو، صبر مکن بس کن۔ شر تو چے زامی جنے؟ تو کہ منا گوشے کہ ما پولیس کارو ترا گرائینو۔ کار تو زوال کتگا تو منا گرائینے؟ کو چلڑیں ابراں، کو گنوکیں ابراں۔ واجہ بالاچ، ایشی تو چہ زہمی جنے۔ یہ چیزی کہ ادا ما گوانکو دیتگاں چہ زہما ہما دیمتراں۔ ہما روچی سرپد بئے کہ من چہ زہمی لوٹاں بجناں۔ وہدے کہ ملک مہلوک سرپد بی کہ تو چہ کردگاری کتا، آ روچی زانہ کہ من چہ زہمی جتا یک لوٹاں بجناں۔ تو ہمے زہم زہم کن، ہاو، دانکہ کارے برابر با۔ واجہ بالاچ۔ ہبرے بکنو؟ ہاو، بکن، نہ، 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 ہاو، ہاو، بکن، بکن، بکن۔ ہاو۔ ہما گپے کہ دل راز بل حقیقت بگوش۔ ہاو۔ ہاو۔ تو دزی تو کتا۔ چیز مردمان تو گپتا۔ مئے شکایتا کنے؟ برو انی، برو گجران بیار، برو۔ برو۔ اگاں میاریتے من وت کاروں۔ ہاو۔ پیش داروں۔ ہما زہمی کہ آئی دل توکا ہست کہ لوٹی وتی بجن، مرچی منی جناں۔ ہما روچی من ترا معلوم بی کہ چہ اندازیں زہمی من بجن۔ ہنی دراج دکن۔ تی برو۔ درائے، درائے۔ ادا شما مالکیت نہیں۔ برو۔ ادا شما جا بند نہیں۔ سیٹھ صاحب۔ منی دانا ہوں۔ واجہ بالاچ۔ ہاں۔ وتی دانانی اور وتی گرے، چار مردمانی دان، چار۔ بازار ہے۔ انگا سیٹھ پردگ ما کتا دنیگا ہست۔ ہاں۔ نی برو۔ ہر پس سیٹھ ہے، آخر اینڈ ہما سیٹھ ہے۔ سیٹھ چ آدی ہیں، ہاں۔ ما وتی زہمانی تر لوٹے پیش بدار۔ یہ گنڈکے زہمانی ما چانکو مانکو لوٹے بجن۔ رندا زہم پیش دارگ بیت۔ شما سکی مان جائے۔ بلے من شمارا دوئیناں پیش داروں، بلے ترا چلڑ، ترا گیشتر من پیش داروں، ترا من انچیں جاگہے یا بکشوں کہ تو یاد بکنے۔ بچہ برے دلو۔ شما شر کنے۔ برے، برے۔ بابا دارا پدا بیار۔ زیر دل کو برو۔ نہ، نہیں، نہیں، چیک نہ جنائے۔ دوستی کنا، انگت بچیوں کرا۔ ساج مانجا پورا کہ ہمیں چیزیں زہمے جنے۔ زہم ہم شما واجہ تھا۔ برو کجرا۔ ساک سے شما یہ۔ بچے نو، بیا، سنا جان، بیا۔ یہ کارا ناروائیں وت کنن۔ یہ پنچ چکار کے سوائے گا لنڈ ہما کال اشرف سربازے گا لنڈ میار قسمت۔ یعنی منی تی میار چیئے؟ کار آگے بتگا ما کتگا۔ مانجا۔ مانجا پدا کویا انگت کال کے سوائے گا کویا چشما چه زہمے جنے، شما چش کنے، ہچ خیال نہ کو چه کار کردارے کتا۔ یہ مہلوک پہ انکری نہ نندیتا۔ وای کمل کی تورش توریت تے۔ اور دیگران پہ ہچ۔ یہ دلو من دستا بگیری بشن کتو تاو سولگی بیتگا۔ شیم تو کہ بھی مرتگا یہ پلینڈو۔ یہ پلینڈو ما، پلینڈو کیا چیئے؟ یہ پلینڈو ما شیم شو جا دہانچو کہ تامبو تلامبو کو بورتے۔ بل نزانو یہ ریدگی دنیا زندگی۔ من کپسول ءَ بدئے۔ چیے؟ کجام کپسول؟ منی کپسول ءَ دوزتا۔ ہاں، خدایا دا۔ تئی کپسول واجہ من نہ دوزتے، شورا دفتریں کپسول۔ یا خدا مہربان۔ من برا بروت دوزا دگ دیمی شوہاز کن۔ بابا، مئے بڈا کپ۔ شمئے سر ثوابا مرچی منی کپسول گاریں۔ مئے سر ثوابا بابا چیا؟ وتی چیزان نگاہبان من برا واب بے۔ وہدے دو دو ماہ گاز مئے وان چو بی۔ زی گاز آت ما وتی کپسول بوت، بل سک شلکا۔ نوبت دا گوارشن سیرائی رستگا۔ من شتوں چٹی گرگا، اینگو منی کپسول دوزے۔ یا خدا مہربان۔ من برا گڑا ادا مئے میار گڑا چی، منی تقصیر چین تو آتکے من سرا جاک جنے۔ شما میارشیں، شما کہ مردم جند نئے۔ شما اے ملک شورا ئے، شما باید نظارت بکنے۔ شما زانو مردمان نگندے کہ دانگے کپسول چطورا؟ شما ادا آتکے مردمانی مشکل حل بکنے۔ بلے مشکل حل کنگ وتی جاگہ، مشکل میں گیش میانا۔ بابا من برا ما میاری نہ شورا، میاری ہمیں امتیاز دارم۔ کپسولا دیر کارم، من نک جناں، خدا ازاں سچگیں شپا ٹیلیفون منی گوشیں، من نک جناں، مردم آزاراں، اذیتاں، کپسولی، بس من چطور بکنیں؟ من چی بگوشاں، میاری میں امتیاز داران وتی درندیں۔ ما نہیں بابا، ما نہیں۔ میاری شما درست ہے۔ اگر شما روچ بیتینے، امتیازات چو نہیں تا۔ بابا، ما چطور کنے؟ کس مئے ہبر نگی۔ ہاں، گلاسی آپ کا بوٹ داتا ہے۔ مئے ہبرا نگرا، تو چہ شورائی ہے؟ گڑا چہ شورائی درائے وقتی کہ شما ہبرا نگرا۔ زانے من برات ڈاکی بوشاں، دیم ماہ رائگیری ہیں۔ مارا پدا زیر ہے، یہ چاریں سال ہچ نہ بابا، ما آدگہ کاراں نرسے گوں، خدا زان، ما شہر سر تے کپتگوں۔ شما دیم دورے منا بزیرے بچا من چی کناں؟ یا دورے چی مردم، اصلا میں ادارہ مردم آشنا نبی یا دورے من برا اینچکی چی ہے نا؟ یہ چکر شما منا بزیرے شما بچا من چی کناں؟ ہاں، شما انگا دلمانگے شورای بنندے؟ ہاں، من درازم منا، منا نا، منا حاجی ازن چونے، ما پد نندے، پرچی کہ ما دی کار نزانم، میں کار میں شورای، ما چہ بنا میں پیرو کو۔ پیریں پاک خدا بیتگ مردمان واسطہ خدمت ہے تو ما انگا ہمیں، ما ہمیں شپانکی خدمت انگا من واچا۔ ہاو، ما نیتے انشاءاللہ اللہ حکم۔ شما وڑے پور موا ندیتا۔ اللہ ورام بکنه، چولی مردم یہ دورے مارا مزیرن جلسہ ایں۔ شما گرگی لوٹی و تاجی۔ مردم دل آشفتگیں من یالا یہ مردم و سک گلے ہیں کمبر۔ مارا کاری کنگ لوٹی۔ یہ جلسہ پدا بگرین و یہ مردم گلایگ لوٹن چو نبی۔ اے شری مصیبتی بی وقت۔ من ہچ نزانتا کہ مردم چہ من گلہ۔ الو، سلام، چطور حاجی تو؟ ڈاڈے وشے؟ اڑے مردم سک گلہ ایں بابا۔ منا چیا گلہ ایں؟ ہاں؟ ادا بچتیں حاجی۔ منا ترا پدا گوشتگی کہ یہ دورہ یا بندے کتا تو باندا۔ تو بل من گپا گوش دار، من گپا ہوں نا، تو تو کمکا۔ باندا، باندا جلسہ یہ گریں۔ بابا باندا جلسہ یہ گریں، برنجی چیزی دا وہ دا بہر کنیں، منا ترا پدا گوشتگی کہ مردم مار نظیر، مردمان دلا با دستا بیاریں ہر وڑا۔ تاو دل دستا آورتگاں، ہاو۔ تئی حاجی ءَ۔ بابا مردم گلہ مرچی ءَ کہ آتکہ ہنی منی جنی کتہ من کپسول گاریں۔ منی گٹا کپتہ، یا اللہ، کپسول ودا کپسول گازا گار بیتہ۔ کپسول گاریں تو کپسول دیر کئیتیں۔ یہ و امتیاز داران سر مئے سرا نہ، بل مردمان گلہ چما شورایانے، چما انتظار ہے۔ بیمارستان من تو بست داتاں۔ بل تو خدا چر جلسہ یہ گرے مردم بس شر۔ باندا خدا وشی بر شر وش۔ ما اڑے شورایان رئیس ببین، مئے موتورا بنزین ما بی بنزین کوٹتگاں۔ وای، وای نہ، شے حرام ترامپ بسوچاتی۔ پلاتی نہیں بری؟ نہ، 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 پلاتی بنزین کوٹتگاں۔ اڑے، ما، بنزین ما اڑے رئیساں شورایانی۔ بلے من مہار کناں تو بیا من رندا مشکل نہ۔ ہاں۔ زنے چون کنے؟ آؤ۔ باندا قسمتی بی نفتا ثبت نام شروع کنے مردمان بگوشے، ہاں؟ انشاءاللہ۔ بالکل نفت کرن۔ یہ زمین ہے کہ تم داتے تا؟ آؤ۔ آ زمین ملی بیتگاں۔ آؤ۔ یہ زمین ملی بیتگاں کہ ما ادا داتے تا پیسرا۔ چطور چو؟ پہ ما نامہ جتا زمین ملی بیتگاں۔ او ہر کس کہ آت، ما ادا نہ اتاں، بگو رئیس ء گوشت زمین ملی بیتگاں، یہ زمین نا من لوٹوں بیمارستانی بند و پیشن واسطہ۔ شر، انشاءاللہ ما اچ کنوں گڑا۔ دبستانی ہم اڈ کنگا دانشگاہ برابر ہیں۔ آ سائیڈ دبستانی استی، وہ دک مردمان زمین داتے تا، وہ بیمارستانی بلاہیں ہم اڈ کنوں انشاءاللہ۔ سلام علیکم۔ السلام۔ وعلیکم السلام۔ چطور شما؟ جوڑ ئے، ڈاڈے۔ شزیر، ما کدیگینے ثبت نام کتا تو زمین پہ بارت، منی زمین نہ دے، مرو بندونی۔ تئی زمین نہ واجہ دئیگی پسر دوئیں چماں زمین، زمین کہ ما کہ مردمان داتگ انشاءاللہ زمین نہ پچ نگریں۔ یہ زمین نہ گوشگا، یہ زمین زانہ یا بے منای تبیا پورتا۔ من پہ بزگی یہ ہما زمین نہ۔ او، ہما، او۔ ہما ہاں۔ ادا من لوٹوں بیمارستان بندوں۔ ترا من زمین دیاں، مشکل نہ، گوارشون ترا چونٹی زمین من دیاں، کار کن۔ گوارشون گتے بدی۔ چمودا کاتے زمین ترا 300 متر گوارشون من ترا دیاں، یہ زمین ادا من بیمارستانی بندگاں، یہ زمین اصلا نہ، یہ زمین نہ مگری، یہ زمین نہ بیل۔ یہ زمین نہ بیل، یہ۔ یہ زمین نہ مگری۔ یہ زمین نہ دیر شتا، ملی ہے، نہیں بس۔ یہ ملی بیتگاں، ملی بیتگاں خدائی۔ اڑاؤ نہ ہوئے، حالا، قصہ ہلاس بی۔ نوکی پوشی گونی پیدا اب کہ زمین من بدی بابا، بولے گوارشون 500 متر بھی دے مودا۔ چی گوارشون دے 500 بابا، اشیا بیل، اشیا بیل، ما گوارشون پٹا چی کنوں؟ بابا، یہ ملیاں، یہ زمین نہ باندھے یار۔ بابا، ما پٹا چی کنوں؟ من ادا بدی، بابا، من گوارشون دے۔ 14 اسپوست کشے۔ نہ، نہ، اسپوست کشے، لوگ نہیں، بچوں کی زمین نہ دے۔ مرد کہ تو گنوک ئے، تئی سر گوشت تر چونے؟ من رئیس شورا دا نشتگوں، تر وائی سلوات تو میں گوش کار کتا۔ شپا ما مورتو منا چوکاں کش واپس نہ لا، روچا شو مہلوک میں گوٹا کپتگے۔ چیئے پیمے؟ زمین ہم من تیک دایاں تر گوارچون ترکی زمین دم 205 متر برزی۔ یہ زمین ہم بیمارستانی کنا، ہزار مردم کار شہری بیان چون ہے۔ بالکل انچی۔ ما جواب نہ کتا ترا۔ ترا زمین ما دیں نہیں بس، وہ تو 600 متر دیں چونے؟ بلے۔ گڑا تو گپتہ داشتہ کہ من ہمیں زمین نہ بدے، یہ زمین وہ بیمارستان شو وتی واسطہ ہیں۔ بابا منا کاولیں بلوچی، من نشتگوں دا دفتر پشتا، بابا ترا من 600 متر زمین سندوں گوارشون دیاں۔ بس۔ یہ زمین ما بیمارستانی کنا، ہزار کودک جانا ما نجات دیں، ہزار مہلوک جانا ما نجات دیں، پمی ہمیں زمین سرا واجہ۔ بالکل، بالکل گپ صحیح ہے تئی۔ بل مردم ابر سرپد نہ باندی نا۔ حق گوں تو۔ او، اے سرپد نہ، سرپد نہ، وتی ملکا نہ، نہ ترقی بی۔ زمینا انشاءاللہ من تر دیاں، زمین نہ پریشان تو پیشن تو کا من تر زمین دیاں۔ من نہ لوٹوں پیش، تو وتی لوگا برو بیمارستان کن، تئی دل بند پہ مردم۔ منا بابا لوگ درند نی، اگہ منا لوگ اش میں کولی یا برو بیمارستان کنے مدرسہ کے من یا بان یا خدا زان، تو من لوگ نہ دیتا۔ بابا یہ ناسرپد نہ، یہ مولوی مردم ناسرپد نہ۔ بابا، یہ مردم منی پروندہ دے، مارا سی شکایت کنو۔ یہ زمین نہ منی پروندہ دے، مارا سی شکایت کنو۔ بلے شکایت کنو، کجا رو شکایت کن؟ زی پروندہ چوک برو۔ پر شکایت۔ دفتر بیا۔ لگے دفتر بیا۔ کلام، ترا کلام، دفتر بو۔ چو کو؟ شی اللہ یاد کی بجے شی میں دفتر بو۔ یہ چون انسانی؟ دفتر آدھا راز رمز ما شما موبائل کیس مبی۔ بابا مردمان نام فهمانا، خدای کہ ہر مردمی ما زمین داتا تا باقی مردمان نام مانا۔ چه زمین چونڈے دیں، چه راضی کنے، یہ وڑا مارا بدنام کنے کم با۔ شما را رسوا کو، من رئیس شوران دفتر چی من دستا با خدا تو چه شومی نا، یہ پدا اچھی ہے، راتی شی وای۔ زانا ہے، شومی شی۔ شی بابا شی زمین نا بدا شی سوچ پر شی تو برو بچ میں توار کا زنگ مانگ کے بجائیں گو بلے۔ من ہمیں ہاں من برو، برو بچاری، برو بچاری ہم برو۔ ما خدای کی با رسوا بیتوں۔ اے، ما ترا چما بت وقت کہ تو میں دفتر چکاپ بات کر۔ ترا کلام جان، منی استراحت ٹیم ہے، گرم جلے تو چه مصیبتی ہے؟ تو دیگه استراحت ٹیم ہے، تو من دفتر کجے دا، یہ دفتر میں باقی زندگی منی آبرو رو۔ ما شوران رئیسوں۔ منی زمین کجے، زمین؟ خدا زان من چمو تا پیادگا پیدا کن، موتورا بنزین مان نبیتا۔ شما حق کم شد۔ منی زمین نا دے، شما گندے آزاد برزا کو منا برزا کہ منی زمین نا بدے۔ او آب چیزا تو چیچو چیزا برو بیارے۔ من نلوٹو شما زمین نا برو تو چیزا بیار۔ گنوک کو ترا من کچھ کاروں۔ تو آروچی منا چی گوا؟ ما بابا تی سجل مہر جتا۔ نہ منی زمین نہ بدے، من زمین نام درات کہ تو برے دولتا من زمین داتا، تو برے بیمارستان کنم، مردمان چکاں چی کنم، مردمان چکاں برو وتی زمین نہ بدے۔ بابا، یا خدا مہربان، تو بسمج۔ بابا، یہ زمین زنچ طور شما سرپد ببے۔ من ہنی شوران رئیس من لوٹوں وشنام ببوں یا بیمارستان کے ببندوں پیشنا مردم بدبختاں خدا زان۔ کہ یک کلوکی مریضی یا راست کردم، تو وا مسلمانی ہے۔ اشیا من لوٹوں بیمارستان بکنم۔ بچہ من تی گپا زانوں۔ دولتا انچو زمین نہ، ہمیں زمین کہ منی داتا، مرا لوگ بند تو بیمارستان کرے، 300 متری، یہ 300 بیمارستان بھی۔ تئی نہ تہنا، تئی نہ، ما باقی مردم راضی بکن بابا، ما تقریباً خدا تر نیکی بدن۔ 120 کتا زمین مردمانی، ما مردم راضی کتگاں، یک پیاکا من لوٹاں بیمارستان کناں۔ مکان چوشینا، من لیست جرین دیتا، شما پاد آتگاں وتی مردمان۔ پاکی زمین شما داتگاں وتی مردمان، یہ غریباں گنو حق نی۔ بابا۔ ہر شورای دانتے وتی مردمان۔ ما وتی گاں نداتگاں، من ناکوزا تریزاتاں حق ہست شما پیمیں۔ ما مارا حق نی۔ ہم ما ناکوزا تریزاتاں باید بدین گو شما پیما۔ من اون ترین در دیا زمین نی پیشنا در کے من نام ہے۔ گڑتا بگا۔ اور چی وہ تو باستا۔ آ ہمیں ہنی تازہ۔ ہمیں لوٹے۔ آ ہمیں ہنی تازہ۔ من ناکوزات کہ من بس داتا دیگه، من اینچو زر کجے کہ من دمانی دو تا بگیں لوگے ببند۔ ما شما دفتر چل تو دے۔ دفتر بلے چار نہیں۔ دفتر چیر دو۔ منی شخصیت اور بھی مکان پہ خدا چار دفتر اب دے بابا تی زمین من تر دے۔ برو زمین نہ بیار، قبض کن، ناما برابر کن، تی دفتر دے۔ برو۔ زمین نہ بیار، قبض کو، برابر کو، دا، تی دفترا دیاں، اگہ نہ ما آزات وڑی شومی ہوں، آیا چطور کشم موبائل؟ ما ہمیں دفترا زیرو برنی مسجد جامعہ واجہی دیاں۔ پہ خدای نام چار۔ من شین تئی پاد گپتگاں، تئی دست گپتگاں، تئی ریش گپتگاں، تئی پونز گپتگاں۔ دفتر واجہ مارا بدے، من شخصیت زورد بی۔ بچا ما ترا گوشگاں۔ تو کہ باز گوشے دفتر من کرا امانتیں، کسی پیش ندارو، تو زمین نا سند کن، بیار قبضہ منا بدے، دفتر بر۔ واجہ تو ادا گوش کن، زمین ءَ انی من بروں پہ سند ءَ، یا سال دی زمین سند طول کشی، دفتر ءَ ہزار ہیل پیل ہستیں۔ یہ دفتر دولتی ہے، ما دولت کار ہیں۔ اشتاپ نہیں نا، سالی رند قبضہ بیار دفتر ءَ بر۔ بلے تو یک کاری گر بکن۔ ہاں۔ دفتر ءَ کسا پیش مکن۔ نہ، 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 تئی کرا امانت ہے۔ برے گوب صندوق ہیں۔ کسے پیش مدار۔ چے، ترا فرصت ہے، کدی قبض کنے؟ من 10 روچ رند انشاءاللہ تئی زمین ءَ ترا قبض کنوں، دیوں سندی 6 7 ماہ رند کئے۔ بس مشکلے نہ، ما 6 7 ماہ صبر ایں منا۔ بلے اگہ تو نیا، گڑا تئی دفترا ما کلن پاک ملکا تروں چو شہر نہ کنے، نہ کنے، ما نادر پات تو ما شورا، خدا زان ما شوران رئیس ہوں۔ تو شوران رئیس ہوں، مارا کشت یہ کو، زمین یہ کئے برابتی، نفتی کئے برابتی۔ چاک من بیتگاں، مردم پر راحتاں، من چی نکتا مردمان واسطہ۔ کجا راحت؟ ہنی من جادہ دل مانگاں، کمربندی بجناں، پہ شور بازارا چو، پہ مشیا، پہ شیزدانا چو، چو، چما دیمی در بکن۔ یہ کمربندی تو جنے؟ کمربندی و وزارت راہ، یہ چہ مردی ہم وجہ شما وتی نام سر پر نکن، شما ہمیں دستن شہردار شہر توکا گوں اڈ کنے۔ ہمیں شہر توکا گوں پر چاتا چیا مردم کپانا ہمیشہ اڈ کنے۔ بچا یہ سند من برا چو صادر نبا، من یا نیم بار کہ دی واسطہ صادر کنوں 10 روچ رند۔ من دفتر بدے، دگہ 6 ماہ رند تی سند پلوم شدہ صادر بی، من کاران تر دیں، وت زمین ہر چی کنے بکنی۔ من شوران رئیسوں، منی آبرو مبر مردگا۔ منا شخصیتی ہستے۔ بلے بچا یہ دفتر نچارے۔ کسے پیش ندارے۔ ما وسرے چیز نچاروں، ما برابر یہ رے امانتے منی گورا۔ ہر گڑ من راں۔ نہ تو نہیں نہ پیپسی۔ نہ، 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 نہ۔ ہچ، ہچ، ہچ۔ من راں۔ چو شہر نہ پیپسی راں۔ گڑ پیپسی اگر پیپسی بیار۔ پیپسی منی الگ کوٹتگا من آیارتا پیپسی نہیں ہوا۔ گڑ من نہ، نہ، گڑ رانی دلست۔ نہ، نہ، نہ۔ اینا رانی دوگ دلست، چوشیں دوگ، دوگ، ہاں۔ دوگ ہستیں۔ گازدار بیگازاں۔ دوئیں آ۔ بیگازی بیار گوں۔ بیگاز بلے گرما۔ مہربانی واجہ، من پہمی شخصیت کہ تو نشتہ کلا گر سوگین یک دو کنے کو تو نزانے من کایوں۔ من پیشن شوران رئیسوں۔ ہجالتی گپی کہ یہ کار تو گوامن کنے کو۔ ما گڑا چی کنوں پیپسی کہ نیم شموشتا نیارتا۔ دو گرم گرمی ورای تر دیں، رئیسوں، رئیسوں، وتی جایا رئیس ہے۔ تو مورا بازاک تو کہ شما مردم بازاک تو یا پہ ما رئیس ہے، رئیس ہے۔ یا مشکل حل نبان۔ یعنی ہنگے ٹیم با چوشی مشکل نہیں کہ حل مبی۔ مشکل مسئلہ نہیں۔ مرچی ما آزادی، من لوٹائیں تو من مغرب ٹیم با بیا۔ نے۔ آئی گٹی ہم بن کہتے ہیں، آزاد کہتے ہیں، من گوا، من ڈیگ دا، یہ وقت من گپ جا گو، من بیا شہر من کہاں شما میلوں گو۔ کہتے ہیں گو میلی انشاءاللہ۔ آؤ، گپ مپن جنے آؤ۔ آؤ، کہتے ہیں خیر بی، انشاءاللہ خیر بی۔ مشکل نہیں، کہ بیان گوزاں انشاءاللہ خیر بی۔ در آواز ہیں؟ بلے، در آواز۔ بچہ، برو نادرو بچہ۔ بچہ، برو، یہ تو چون کار والا داشتا؟ یہ تو ہے؟ شر کا چیز سیٹے ویل نہ کنا، ہم نے کپتے گئے۔ بولے نا۔ عذاب تو۔ بچہ کیا؟ یعنی شومی آزاد آتکے ہم داچیں۔ خوب تو تاچی، ما صوبگین آزاد و داران اشگین تو تاچی۔ وای، برو، برو، توار کن درے۔ برو جلدی کن، کام ما، وای۔ آزاد، گوش، آزاد، گوش۔ آزاد۔ گوش، آزاد، گوش۔ بیا، بیا، سیر توار کن، بیا۔ من ترا چی گوشت؟ تو تو لوٹگیں۔ ہچ تو پلینڈیان نہ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ڈاکٹر، ڈاکٹر دیگہ تو؟ شکر، شکر، شکر۔ بیا واجہ۔ بیا واجہ، بیا۔ بیا واجہ، بیا۔ بیا۔ برے، برے، تو پیسر کو، تو پیسر کو۔ ہاں، ما پیسر کو؟ ہاں، تو پیسر کو۔ سیٹ شما ہے؟ پیسر کو، پارک میں تو واجہ پیسر کو۔ پیسر کو۔ بیا واجہ، بیا۔ بیا بفرما۔ بیا، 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 بیا۔ بیا بفرما۔ تو ہم تو جہلا نندگا بی۔ نہ، بے، ادا۔ جہلا نہ، نہ۔ ادا بنے، ادا، ادا، ادا۔ بلے۔ واجہ، ما ادا نندگ نہ زانوں۔ تو بنے واجہ، ما بنے۔ غریب بنے، بنے، بنے۔ بنے واجہ۔ دیکھ چطور ہے؟ تی چوک مردم پا ڈاڈا؟ ڈاڈ جوڑ ہے۔ شکر الحمدللہ۔ طبیعت واشی؟ بلے چطور کنی؟ مرچی ما شما دل بوئی دردگم۔ تو ہر چی مو بوئی ہے۔ تو مئے برات ہے، تو مئے جگر ہے۔ کسے واجہ ہے۔ تو مئے واجہ ہے۔ واجہ۔ نہ، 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 منی واب دے، تو بلی، تو بلی، تو بلی، واجہ ما واب دے۔ واجہ ما واب دے۔ آزاد جان ما واب دے، بیا واجہ آزاد آقا۔ واشی آقا، آپ شیرین کنے گا۔ واشی آقا۔ واجہ، واجہ، تو منی واسطہ شربت نہیں آورے؟ بلے، بلے، انی کارے، انی کارے شربت کا ہے، شربت کا تو آپ بار۔ شر۔ تو نہیں واجہ، ما دمے کا، دمے کا۔ واجہ شما۔ تی دیم کپا تو بات، بات تو دمے کا۔ تو دمے کا، دمے کا، سائے پور کا، شربتوں کا، شیرنی کا، دوست کا۔ واشی واجہ۔ بس من۔ بس ترا؟ منت وار واجہ۔ شما انسان دائما ہنچو بیتے نا سک شر، بلے یہ شما مجال کمال نہیں۔ یہ منی وتی مجال کمال ہے۔ ہاں واجہ، بر دیگه چی شما رو چیه؟ مرچی شما منا بریانی گو، ترینچه ها درست سیر کنش۔ بس یہ گوشتا؟ ہاں۔ بس یہ گوشتا ترینچه کتا۔ اگر من راضی نہ بوں، ہوشتری ہم کچھ آئندہ۔ من کرا لیڑوی ہا، ترا کشن دئی نی۔ واجہ پہ دگر مالا انچو سکی سالاری مکن۔ وتی گا بدے، ہما جوانگیں لیڑوے کہ چما نرکوٹ گپتگ لوٹے منی کشا بدیا و بیچارگے گا۔ تو وت چہ وتی نیمگا من چی دے؟ آزاد جان، تو ہر چی بلوٹے من ترا وت دے، من زندگا تو چی پریشان نہیں با؟ راست گوشے، بلے پیسر چہ درستا، وتی یہ پلین کو چہ کارا کشے کہ دائما چہ مردم چم توکا لیٹ کہ جک جن۔ اشی گوشے؟ ہمشی جندا۔ اشی در کنه و کاری والے۔ تو در آتکگے چہ کارا؟ ہمشی تو راضی ہے؟ ہاں، بری کن۔ اصلا تو لوگی کاش، کاری کاش۔ یار، بری ما ودا نہیں۔ برو، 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 موتر مگه دیده پریدا۔ برو۔ برو، یہ در لگے۔ در آ، یہ در آ۔ برو، بیا در۔ راضی بیتے؟ من رضا، بل نی باریں شما کار چیه کہ شما مرچی من ادا حاکم لوٹ کتا؟ بلے واجہ، کار شیں کہ مئے ٹیلیفون کے ترا گونے، مئے ٹیلیفون کو بدے۔ یہ ٹیلیفون کو بازیں بیا، اگہ یہ بیان منی گم پورا بکنے، یہ ٹیلیفون کو من پہ کلامان دفع دیں۔ واجہ تا ٹیلیفون مارا بدے، تو چی لوٹے؟ منا بگو، من تر دیں۔ یہ تو ٹیلیفون، یہ فلان، یہ چی گپاں تو جا کایا، من تو چه روی پشت کایا دیما، من یا ٹھگی کہ گمنا کنگا ہے۔ تو دروگ سیاہ بندگا ہے۔ تو ما تی چی واسطہ دا من لوٹتا؟ واجہ ما، شما دوینا۔ واجہ ما، من ترینتا، ما یعنی گندکا ترا لوٹاں تا، ما پتی دیدار مرای بیتگم۔ ہاو، من ترا چیا لوٹاں تا دیگه؟ راست گوشے۔ واجہ تا ہم من دیدار مرای بیتگم۔ جی واجہ، ما ہوں۔ ما بہ چم کور تئی دیدار۔ تو کدی کائے؟ من ترا ہما روچی کہ تی گوانکو بو، من ترا شر الم کو، من گو تو منی دیدار مرایگ بہ۔ تو منی گندکاں ہنچ بہ کہ حاجی پہ حجا یا ماتی پہ مردین چوکی۔ ترا باور نبی۔ نی مرچی چطور ہے؟ آتکگے ہن نا؟ وت منا حاکم لوٹ کنگا ہے۔ شر چد بادا ہر با شمارا منا گرز بی، وت بہ ہما جاہ کہ من نشتگاں، ودا جاتک ماتکے چوپوں سواسے گپوں۔ ہاں، منا کمک کے کنے گو، آ روچا گڑا من زاناں کہ شمئے کال کسہ ویگا، آرتا چینچو چانک درکے۔ پہکیں گپان و بیان ما شمارا ہمودا کال کسہ ویگا سنگ بند کنیں ما شما۔ ما واجہ کائیں، ما دراہیں روچا مچان برا نشتگیں شمئے کر، ما شما ہورا چیتی نہ کتا کسانیا۔ آ بریک شمارا ٹکائی نبیتا، ہاو، بلے مرچی تو گو کیا چیتی آئے؟ من تو چیتی نہ کتا ہورا، نوگاڈی لائق من تو ہورا نہ کتا۔ اینچو سیاہیں دروگ مبند۔ اینچو دروگ مبند کہ من نو گڈگی نزانوں۔ من سئے گڈگی کتا وتی کسانیا، پدا ہم شمبک گوما۔ تا کجا گو من نو گڈگی کو؟ بلے بچا، ادا بچہ آزاد جان، من تا ہم کلاس نہ بیتگیں۔ من تا ہم کلاس بیتگیں۔ گڑا شر نہیں نا۔ آ بری کہ ہم کلاس بیتگیں، ہمراہ بیتگیں، ہمشار بیتگیں۔ من وتی سائیکل ترا نداتا تو سوار بیتگے، ترتگے۔ آ بری تو غریبی بیتگے، بلے داتا۔ ہنی تو پرچی وتی سواستایا من ندیے؟ من سائیکل قیمت 5000، من ترا پہ 3000 دات، ترا یاد نہیں؟ آ بری اگہ تو منا دو داتا، اگہ یک یا ہنی بلے فائدہ نیست۔ مرچی کال کے سوگا تو ہنچیں کارے کنگا ئے کہ پلانی با پلان کسان نکتا۔ یہ تی مستر پلینڈو پدا۔ من انچو وہد کار من زر من بدیے۔ زر من بدیے۔ زر لوٹی؟ زر تو نداتگ، انگزار زری ما تو دیر تو یہ زر شی داتگ، انی پدا دیگه زر لوٹی؟ یہ مارینگ من نرستے واجہ۔ بابا شاہی دروگ بندی، وسری گپ کشی رانے، وسری۔ باندا بیا ودا لک سرا۔ ادا مرچی مردم مہمانی آتکا، مہمان کپتا۔ اے مہمانی واجہ مزنی آتکا، ادا گپاں باندا بیا لک سرا من دکان ما ترا زر دے۔ باندا کائیں داش میں سر توکم کروں۔ برو اندر، ادا مزنی واجہ مردم ادا آتکا، تو چی آتکا تو ادا؟ چی کیا مانگو؟ واجہ مردم ادا گپاں دیوانا۔ ترا چطور بندی احمق؟ حیراتی۔ چطور پیسرا یہ چلی ملی تے من پلانی دا نشتگ تے مرچی ما واجہ بیتے۔ شمارا لج نہ کن وتی گپ وت۔ تا ہرچی ہم با میں واجہ ہے۔ تو با واجہ بابا، واجہ ہے میں تو، میں چمروک ہے تو۔ بچا، واجہ آزاد، میں بلوچاں گوشتا، ہبری لوٹے آخری بکنے، گڑا اولی بکن بہترین۔ اصل گپا، اصل گپ شن کہ تو میں موبائل آ بدے۔ ہاو، راست گوشے۔ آ پیسری کال کے سویگا ہما زمین نیتا منی کہ آہر آہر چہ مردمان رند برتا۔ اول پر منی زمین کو بدے۔ او ہما مستر کوٹ جوانگیں لیڑوی ہم تو برتا، آئی ہم بدے۔ آئی وتی ہمساہگ چار دانہ نہ، سئے دانہ پس گوشتا گپتا، ہنچو کہ توناتی ہمراہ۔ شما ور بیتگے، بلے شما دوینا چو بی۔ آہاں ہم بدے۔ او آ سیٹ مزنی بس کہ شما پہ پندل و ہیلہ و ہنر برتا، آئی بلے، آئی کار کہ جہلگان کپتا، ما شما را پدا اودا گنتریں کارے پہ شما چارگی سازان دن کہ سجمی چیزاں مہلوک ایگاں بدیے دک شما قیامت آزاد بکن۔ بزگے۔ امروز تو شما سازتا ایں۔ بلے من نگوشم قیامت شما را الکاپیں جاگے دی۔ قیامت گنتریں واجہ۔ بے شک من وتی قرآن وانگایاں، پنچ وقت نمازاں وتی کنگایاں، و حجا ہم من شتگ آتکگاں۔ بچا وتی روچگاں دارگایاں، آ اللہ پاک دست انت۔ قیامت، قیامت ای دستا نہ، من ترا شوں مردکا، من موبائلا بدے، تی شرط چیے؟ تی شرطا من پورا کناں۔ یہ بئیے کہ من ترا گو ہمیشہ من گوشتم۔ اللہ راست تو شمانگا، اللہ احکام ہم بمان۔ اللہ گوشی ما اگہ درستاں چی بکناں، بلے مردمان حقا من کسا معاف کن نکناں، پرچا کہ او حق مردمانی گن۔ مردم بار رضا ببن۔ مردم دئی چیزاں ندیے، ہچبر رضا نبن۔ من ترا اشی مردم ور رضا کنو، تو رضا بو بس، چہ میں بڈا کن۔ من رضا ہوں، بلے ہمیں بیان کہ منی گم پورا بکنی۔ من رضا ہوں۔ تی بیان پورا کنی، پارو نی زمین نا سر گوز بیان ما پورا کنو۔ واجہ سیٹھ میر سلطان صاحب گنگزار پل، تو چی گوشے؟ آ روچی من ترا نگو کایا من چمپلان سردار، کایا منی چنجن و ڈومبانی سوالی بئے، بلکہ ترا گاج کور دپا بیلوں، اگنا چہ نلیگا من ترا پہ جاک گلیانو، مرچی ہما وہدیں آتکگ رستہ۔ نی تو چی گوشے؟ آتکے، نیاتکے؟ ہاں، تو راست گوشے واجہ۔ من ہما بری راست گوشت، بل تو چپ کانی حیال کو۔ ہاں۔ شو کم بلکہ کہ دست سر بی، چپ، دیم، یہ کر، پشت، اینگور ہچ نزانے۔ نزانے بنی آدم اچنک شما گا۔ کس ناسرپدی کتا واجہ۔ ہاں؟ ناسرپد بیتگی۔ ترا بخشوں؟ ہاں۔ بلے مردم ترا چی کنن؟ مردم چون پہلی لوٹے۔ چی گوشے شما؟ ہمشی گپ چیزی پاش نہ کپت، تو جتا مور قبول نہ پسر دوئیں چم۔ یہ درست نہ منی گندے؟ آ مردمانی ہم شما ہنی و منت کہ آہان دیں۔ نی یہ دروگ شما داتا، گوڈی فیصلہ ہمش میں ہما حد و سر بی۔ من کایاں، اودا شما بس بیا منی گپاں گوش دارے۔ بس ہلاس۔ ما یہ کہ بیتگاں، ما ہنی گو شما رضان۔ ہلاس، بنگلاس۔ دگہ ہچ نہ لوٹی۔ یہ پا ہونی قبضے کنے من دے نا، تو گوش۔ ہاں۔ تو ہاں، من قبض کنے دے نا۔ جی ہاں۔ او مردمانی ہم شما گو قبض کنے دے۔ جی ہاں۔ بس ہلاس، بس ما وتی گوڈی گپ ہما حد و سر دے نا۔ جنو، شما بیا ہمودا گوش دارے۔ شما بدنام نہ کنو۔ شما را بدنام نہ کنو۔ ارے، ہنچے وجہ کنو، شما واجنام بیت، شما قیامت ما ارزان بیت۔ ہاں، ہنی بڑا والا رخصت کنے کہ من ہاں۔ نہ، شما بنے۔ شما نہ، نہ۔ تئی دیم گپا حرام ہے۔ شما چہ بعد من دیم نہ کپے۔ واشی اللہ بابا۔ بابا، شما آمادے، تو کجا روئے؟ ہاں۔ بس یار، بلے ہر دوا مشمش۔ تو بلے درستیں ملک ءَ پور مکن، مارا بدنام مکن کہ مارا عزت پروگرام پدا کن۔ مارا شخصیت شما شام وہد کن۔ وشیں۔ شر ہدا تی پوش۔ بلے پدا ما ترا گوا، پدا ترا گوشگا کہ مارا بدنام مکن۔ یہ ملک مارا عزت ہے۔ انچو کہ من ما حاجی مردمی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ما مکہ شریف لگا کتا۔ منت وار۔ ما مکہ شریف لگا کتا۔ بچا منا بدنام نہ کن۔ شاباش واجہ سیٹ پول۔ ہما کہ شما دل تباہ ہاں، و ہما شما دل تمام ہاں۔ شما درست رسن۔ انشاءاللہ۔ بس ہڈ و نشم شما ہڈ و۔ شر، شر۔ بچا ما مکہ شریف لگا کتا۔ منا بدنام نہ کن۔ تو گناہکار کتا، وجہ مکہ شریف کئی لگت کہ؟ ما طواف کتا۔ ہاں، طواف۔ ہاں، طواف کتا۔ منی ہوش نہ۔ باز این گناہ مکن، مارا بدنام مکن۔ بس شر، بس ہڈ و سر۔ یہ ملک مردم مارا حساب کنن۔ ہاں۔ ہم یلار کی واشی شما من سر حساب ہم بورتا۔ ما وتی یہ چی چیز میں بوٹا کا؟ پہکی اصلا شیئے میں سسٹم پہ ہم جتا۔ حاجی، کار یہ زانئے، پیشن مردم 32,000 نفر۔ من چہ پیشن مردمان خدایی گلہ یاں۔ زانے چیا؟ چیا؟ منی رأی یہ دورہ یا 10 رأی بیتگاں خدا ازاں۔ 10؟ ہاں، 10، ہاں۔ تو منا چہ گیش بیتگا، اگہ منا یا رأی نہ داتا مردمان ایک بس را۔ ترا 10 رستا، منا 10 را، ترا رستا، منا یا رأی نہ داتا یعنی بس تو ہمیں گلہ۔ خدا، یہ دہی رأی منی خانوادہ مردم بیتگاں، بابا منا رأی داتا۔ ایک بس را حتما شر کار نہ کتا کہ ترا کسا رأی نہ داتا۔ بچا، یہ کار دور تئیگاں۔ اگر تو ملک واسطہ شریں مردمے بیتیں و شریں کار بکتیں، ترا درستاں رأی داتگا۔ مردماں تی کارکرد گوں ما کارانی بس۔ خدا ای حاجی کار پہ تئیگاں۔ اگاں آ روچ آزاد تی موبائل مبرتیں، مرچی میں سرحال یہ نہ خدا ازاں۔ دگہ من باز کو پریشان مردم، من درندہ من باز کو، من دل مانے تو بیمارستان یہ بندم، بل من وقت نہ دا۔ بابا حاجی، من چی بگوشم؟ بابا، یہ چی انتر گون من گون تا گپاں تر کپر کپر، یہ چی بابا، یہ 4 سال کارکرد منی تئی نے، بسر من چار گانو۔ ما چی شریں کارنامے انجام داتا۔ ہاں۔ ہاں، نہ تو نیک بس در این چی پوچ کے کاغذ منے تو بیچارے، ابلی تو وقت سر وقت زہر گپتگ۔ یار، من بیمارستان فرماندہ ہیں۔ گڑا ہمیشہ نا۔ بلے 4 سال ہچی نہ ہے نا۔ بس دریک کرو بابا، بس دریک کرو۔ ترا خدا ازاں ما حاجی وقت پاد آتکوں 4 سال شتہ بیمارستان فرماندہ ہیں۔ نبی۔ نبی، نبی۔ نبی نا۔ یہ مرداری من، من بچ کنوں، ہاں۔ کنوں، امتیاز نبی نا۔ یہ ہن نانوائی ہے کہ من نانوائی امتیاز گروں، نبی۔ نبی حاجی، نبی، نبی، یہ سال ہیچ نبی، ما کو کنوں مردم واسطہ نبی۔ نبی، نبی، نبی۔ بلے کارے زانے، شہر بھی بلے ما راحت بیتیں۔ ما عذاب تیں، کچکان دپایتیں، کپسول گاریں، چی بیا دری گیجے۔ نزانو کالو ما کسے اگر ٹیلیفون نے خرابے، بیا شورا ایڈ بکن۔ نزانو آ کار خرابے، بیا شورا ایڈ بکن۔ بابا درستیں کار شورا و ایڈ و نکن۔ شہر بھی راحت بیتیں نا۔ انچو جنجٹا، انچو مصیبتا۔ درست دیار جان واش بشی وایا۔ تئی حاجی ہاو ہاوری ہاری بتا آتک میں گوٹے گپتا۔ بلے کنے۔ بابا یہ پہاکیں کار شورایاں نہ، دگہ مسئول ہستے آیاں بگشے گو۔ حاجی خدا ازم وقترون لوگا شپ ساعت 1 کا یکی آتک دل ٹوکتا ور کنتا انچ کنا۔ من پسی دارے۔ یہ بلوانی ما چوشک کنا۔ من پسی دارے بیا درگے۔ بابا پاس شورای کاروان ہے، دگہ ہزار ادارہ، ہزار بگر بدار۔ بابا ما مرتے سچکی روچم تئی پسان شوری نے، میں بسا سبز تا وارتا۔ درو، ترا شو پسان ہوتی کا ندارن۔ نہیں، پسان نہیں، ہران نہیں، گو۔ ہیچ، پس ہر ویل۔ یہ شہر بابا پیسر نی پیشے نہیں۔ تئی آجے گم بگذرد، گمی نیست۔ او۔ گم بگوزی پشتا گمی نیست انشاءاللہ۔ بالکل، بالکل۔ ہاں ورنا، چونے شما؟ مصیبت آ۔ شما کن۔ نوکیں دور شورایی شمارا مبارک با۔ شورا نے چی شور دور مبارک با۔ تاو گئے دائرہ یا۔ بلے آ واجہ کارا و ہیچ نہ، آ وتی بوگی تاو بوک سوندہ روت نوشتہ۔ ترا کار کو میں ریانی۔ شان شما و شورانی دفترانی وایل کنے برو بلی نوکین کن نشتگے اندر اتی کاغذ و شمارا گو۔ بابا ما و شورانی دنگا۔ ما ہنگا دو ماہ شوران۔ ما شور خدا ازاں، ما دو ماہ شوران رئیس ہنگا۔ یہ چاریں سالاں تو ہچ نہ کو، یہ دوئیں سالاں تو زام نہ جنا، من جنوں، انشاءاللہ زام۔ برے۔ ہاں۔ بلے ایشی اچ کاریں؟ بابا، اور ایشی زمین شما و ایشی شناس نامہ شما خراب کو۔ تئی شناس نامہ کجا پاوت جتک ما خراب کو؟ بابا، زمین تی وتی جاگہ، ما بیمارستان کنی نبی، برو زیر وتی زمین نا۔ زمین ما نہ برتا؟ ما کجا زمین برتا؟ نبی، زمین انگا ما را باد۔ چیارا ما زمین برے؟ ہاں، نوکی تی ہبر بدل اتگ، مارا زمین با چیارا، آوادی تو چون ہے، تو مست تو۔ ما زمین نہ برتا، تو زمین برتا، ما زمین برتا۔ حرام ایمانا کپا۔ گڑا واسطے نہ مردم بدنام کرے گے نا۔ یہ زمین کئی گا کہ لوگ باند گا پاشون سیاد وارثا، یہ کئی گا، کیا دات گا؟ بابا، کار شما ایگا کہ من رائے مروچی دانا، خدا عزت شما اسودان کار۔ بالکل صحیح ہے، بالکل، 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 بالکل صحیح۔ بلے انشاءاللہ من نمائندگی وشتوں۔ من نمائندگی وشتوں۔ اسود باز ہے۔ نمائندگی وشتوں۔ وہ تو برزا؟ ہاں۔ وہ تو، تو ہمیں دائے کہ وہ تو سواد ترا نہیں۔ سواد منا نہیں، منا دو کلاس نیم سواد ہا۔ دو کلاس نیم زیرا؟ ہاں، بابا، ہاں، لگے ترا کس داشت نہ کن۔ ہاں۔ سواد چی لوٹی؟ من گوشتوں گپا بلاگو من دیما گڑا کئے داری ہوتا گڑا۔ آٹی مہاجم چتو گپ کنو، ما گڑا، گڑا برابر ہے، تا وہ جلسہ ہر قرضے ہوتی گا۔ تو قرضے، تو نمائندہ ہے۔ شر تو میں سرا کر نگوسر، نی مو شورا و نہیں تو ہر وقت کہ من زمین، زمین، زمین شو ہلاس کہ گپ، گپ ہلاس یا۔ زانے چی، ما لوٹے شمارا بگوشوں کہ ادا نہ پوستا، نہ مقام، ہچ ارزش نہیں، درو رواں۔ وہدے کہ شما جاہے رستے مردمانی خدمتا بکنے، نہ کہ وتی وڑا ہرچی دل لوٹی بکنے۔ راست گوشے خدای تو۔ دنیا تماہا مئے چم دل کور کتن۔ ما جہلگ برزگ نزان حق گونتن۔ راست گوشے تو مرچی حق گونتن۔ بل نی مو توبہ۔ نی توبہ کن۔ نی توبہ را فائدہ نی، نی شو مردمان چما بابا، توبہ دروازہ ہر ٹیم پچے۔ ہاں، توبہ۔ بابا، اللہ پاک ہر ٹیم تو توبہ کن، توبہ قبول۔ اللہ پاک توبہ قبول کن، اللہ پاک چہ وتی حق معاف کن، مردمان کا معاف کن۔ ما حق توبہ ناز نہ وارتا۔ ما حق ناز نہ وارتا۔ بچا ما حق ناز نہ وارتا۔ یعنی حق ناز یعنی مردم حق نہ وارتا۔ ہاؤ۔ ہاؤ، بالکل۔ ہاں۔ او گلیں چاروکاں، یہ فلم شورائی کہ ما کشے، مارا گو شورایاں داستان ہچ کار نہیں، یا فلمی ہے، ما ہچ شورائی کو تعلق نہیں۔ واقعاً وش گوشی واجہ روان بود ہمے پیمے۔ یہ فلم کہ ما اڈ کتا، شی کاری گوں محصولاں، گوں ہلے بلیاں، گوں مردماں ہچ کسانی۔ یہ یا طنزے ما اڈ کتا۔ ہنچوشیں روان بود نا۔ ہنچو، یہ بس۔ یکی ببا گوں یکی ربطی دن چوشنان نا۔ نا، نا، نا۔ یہ طنزے ما چہ وتی دل۔ ہاں، یہ طنز یا تلخیں زہریں ہاں، طنز یا۔ وتی موڈ اڈ کتا پہ مردمان واسطہ۔ ہاں، ہمیں ماحول ہیں۔ فلم ما کشے۔ حاجی ترا گپے آ بگش۔ بالکل شما دوئیں صحیح گوشگا ئے۔ ہاں۔ و مارا کسی گوں ما کست و غرضے نہ بیتا، یک فلمے، یک طنزے، یا مزاحے ما اڈ کتا۔ برابر، برابر۔ دگہ ہچ کس گوں ما کست و غرضے مارا نہ بیتا۔ اگر کوتاہی چیزے بیتا، بالاخرہ مارا ببخشے۔ ہاں، مئے فلم چہ ہمدا ہلاس بی، اللہ میارے۔ خدا شما پشت پناہ بی۔ تئی زمین، تئی زمین، من تو ہر واشی نہ، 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 پیپسی، رانی، تو نہ، نہ، رام۔ نہ، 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 تو نہ، چوش۔ گڑ پیپسی۔ شما اصلا دوینا منا رای نہ داتا۔ پاؤچ تو۔ درائیں روچ آ پارٹی ٹکانے آ نشتگت، شربت و وارتا، شیرینی و وارتا، زن ما شما را نتے کور۔ گڑا ما و ہر جا اشتگیں شربت ورگ۔ ترا بلے گرگا نیت واسطہ۔ اور رائے نہ داتا۔ یک بسکوٹ ہمیشہ انچو سرگردان ویل ما اللہ۔ سنگتوں گوشتگیں شما دیے رائے۔ گڑا زیر مورانا۔ ہاں۔ تو مور مجمت شکار۔ تب بیا کہ چینا شد تو دا شورا بیتا۔ اوڑا سرا کاراں بگی۔ واجہ شورا، اللہ نیک صالحیں چوکے کناتی۔ یہ واجہ ہچ نہ گوشی۔ اڑے من یک سوالے پتہ من چی بگوشتیں، خراب بی۔ کولی کو آکر رد منی پادا، آکر، آکر، آکر۔ واجہ شما جاک کتا۔ ترا پہ پوشے یہ گوں بڈن پیدا گا ہے رے؟ آو۔ تو وقت ہا۔ اچھا، سلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ چطور شما؟ پادا گا مانی بابا، یہ مول لیپا ہر چی ہے ہم تے نہیں دی۔ شما کاراں کنے، ما ایشیں، شما سرا دارے، انی شما آبارشاں۔ من واجہ ناز نایابتے جنلکی۔ تی ہبر کٹتا؟ نہ، انگا، آ تو مارگ نا۔ پدا گری۔ شروع۔ السلام علیکم۔ مرگ سلام علیکم، وعلیکم۔ تی پونزوں گپت واجہ شے۔ تی زمین نا سند شش ہفت ماہ رند پلم شدہ کہ ہا، شمئے سر پر نکن۔ آ نیم بار بی من کاروں تر دیاں، برابری کنوں، 10 روچ رند کاروں تر دیاں، بل دفتر کسا پیش ندارے۔ نہ، من کرا امانت است، تو پریشان مبی۔ تئی زمین نا، تئی زمین نا، من تو ہر واشی نہ، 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 پیپسی رانی تو نہ، من رام۔ نہ، نہ، تو وا، نہ، چوش۔ گڑ پیپسی۔ دو گاز ہیں۔ گازدار بے گازاں۔ دوئیں آ۔ بے گاز بیار گوں۔ بے گاز بل گرم آ۔ مہربانی واجہ، من بہ شخصیت تو ہجالت نکش، ہجالت نکش۔ بچا ما حق الناس نوارتا، ما ہر چی کتا، ما حق مردم نوارتا۔ تو شار کتا نی ودا چار۔ ارے چلے کوٹ ترا۔